أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب السمر في العلم. مانا بۇ پاراڭلىشىشنىڭكى بابىدۇر، ئىلىم ھەققىدە. مانا ئىلىم توغرىسىدا، مانا پاراڭلاشسا بولامدۇ، بولمامدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب دەيدۇ ئەمدى. ئەمدى سەمەر دېگەن ئەسلى سەمەرە يەسمەرۇ. سەمەرەن دەيدۇ. مۇشۇنداق ھېلىقى ئۆز ئوتتۇرىسىدا پاراڭلىشىپ، قۇرۇق، يەنى مۇنداق ئۇششاق-چۈششەك گەپنى قىلىشىپ، بولۇپمۇ ئاخشام ۋاقىتلىرىنىڭ ئۆزىدە ئەرەب يېرىم ئارىلىدا ھاۋا بەك ئىسسىق بولغاندىن كېيىن شۇنداق ھېلىقى سايىداپ، راھەتلىنىپ، مۇشۇنداق گەپ قىلىدىغانلىقىنىڭكى ئۆزىنى بۇنى سەمەر دەيدۇ ئەمدى. ھەم ئاخشىمى يېتىشتىن بۇرۇن، كەچقۇرۇندا دېيىشىدىغان شۇنداق چاقچاق گەپلەرنىڭكى ئۆزىنى، بۇنى ئەرەبچىدە سەمەر دەپ شۇنداق نېمە قىلىدۇ، ئاتىلىدۇ ئەمدى. ئەمدى ئۇخلاشتىن بۇرۇن دېيىلىدىغان دەپ مۇشۇنداق گەپ قىلىشىدىغان مۇشۇنداق ئەھۋاللارنىڭكى ئۆزىنى سەمەر دەپ ئاتايدۇ ئەمدى. ئەسلىدە بۇنداق بىر ناماز، يەنى مۇشۇ ئۇخلاشتىن بۇرۇن، يەنى خۇپتەن ئوقۇپ بولغاندىن كېيىن ئۇخلاشتىن بۇرۇن بۇنداق بىر گەپنى قىلىشنىڭكى ئۆزىنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۇنىڭدىنچۇ توسقان. ئۇنداق قىلساڭلارچۇ بولمايدۇ دەپ. ئەمدى ئۇنى توسقان بولغاندىن كېيىن، ئەمدى بۇ ئۇ توسۇشنىڭ ئۆزى، يەنى خۇپتەن ئوقۇپ بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇخلاشتىن بۇرۇن، ئاشۇنداق قۇرۇق گەپنى قىلىش ئارقىلىق ئۇخلىماسلىقنىڭ ئۆزى جىق ئىشقا، جىق ياخشى ئىشقا ئۇ توسالغۇ بولۇپ قالىدۇ. مەسىلەن، كېچىدە قوپۇپ تەھەججۇد ئوقۇيدىغان، ئەتىگەندە قوپۇپ بالدۇر قوپۇپ ناماز بامداتقا مەسچىتكە ئۈلگۈرىدىغان دېگەنلىدەك، مانا بۇ ئىشنىڭكى سەۋەبى مانا ئاشۇ بالدۇر ئۇخلىماسلىقتا ئاخشىمى خۇپتەن ئوقۇپ بولغاندىن كېيىن مۇشۇ ئىشتىن كېلىپ چىقىدۇ. بۇ ئېتىبار بىلەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مۇشۇ بىر قانچە ھەدىسلىرىنىڭكى ئۆزىدە بۇ ئىشتىن توسقان. توسقان بولغاندىن كېيىن بۇ توسۇشنىڭكى ئۆزى بۇنىڭغا خاسمۇ ياكى ياخشى ئىش بولسا، يا مۇھىم مۇسۇلمانلارنىڭكى مەنپەئەتى ئۈچۈن، دىنىمىزنىڭكى مەنپەئەتى ئۈچۈن، مەسىلەن، مۇھىم، پايدىلىق ئىش بولسا، شۇ چاغنىڭ ئۆزىدە بۇ يەنە توسۇلامدۇ دېسە، ئۇ توسۇلمايدۇ. ئۇ نېمە ئۇ؟ مەسىلەن، ئىلىمنى دەپ، مانا بۇ يەردە فىل ئىلمى دېگەن، يەنى فىنىڭكى ئۆزى ئىللەت، يەنى پاراڭلىشىشنىڭكى ئۆزى ئۇخلاشتىن بۇرۇن، مانا ئىلىمنىڭكى جەھىتىدىن، يەنى ئىلىم ئۆگىنىمەن ياكى ئۆگىتىمەن، يا ئىلىم ئالىمەن، يا ئىلىمنى خەققە يايىمەن، يەتكۈزىمەن دېگەنلىك جەھىتىدىن بۇ ئادەم خۇپتەننى ئوقۇپ بولغاندىن كېيىن يېتىشنىڭكى ئارىلىقىدا، مانا بىر قەدەر ۋاقىت ئۇزىراپ كەتسىمۇ، بۇنداق گەپ قىلىشنىڭكى ئۆزى نېمە دەيدۇ ئىمام بۇخارىي؟ مانا دۇرۇس دەپ، مانا ما بابنى ئەكېلىشتىكى سەۋەبچۇ مانا مۇشۇ. يەنى خۇپتەن ئوقۇپ بولغاندىن كېيىن ئۇخلاشتىن بۇرۇن گەپلىشىشنىڭكى، قۇرۇق گەپلىشىشنىڭكى ئۆزى بۇ، مانا ياخشى تەرەپ كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ نېمە ئۇ؟ دۇرۇس. شۇڭا ما بابنى قويۇشنىڭكى بۇ ئىلىمغا ئالاقىدار بولغان تەرىپى مۇشۇ بولغاندىن كېيىن بۇ بابنى مۇ يەرگە ئىلىمنىڭكى ئىچىگە قويۇشنىڭكى سەۋەبىمۇ شۇ. كىتابۇل ئىلمىنىڭكى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بەردى بىزگە سەئىد ئىبنى ئۇپەير. دېدى ئۇ سەئىد، ھەدىس بايان قىلىپ بەردى ماڭا لەيس. دېدى ئۇ لەيس، ھەدىس بايان قىلىپ بەردى ماڭا ئابدۇراھمان ئىبنى خالىد. بۇ كىشى بولسا ئىبنى شىھابتىن، ئىبنى شىھاب بولسا سالىم ۋە ئەبۇ بەكرى سۇلايمان ئىبنى ئەبى ھەسمىدىن. شۇنداق دەپكى، جەزمەن ئابدۇللا ئىبنى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دېدى. ناماز ئوقۇغان ئىدى بىز بىلەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم خۇپتەننى ئۆزىنىڭكى ھاياتىنىڭكى ئاخىرىدا. يەنى ئۆزى ئۆلۈپ كېتىشتىن بىر قانچە بۇرۇن، بىر قانچە كۈن بۇرۇن بىزگە مەسچىتكە چىقىپ نامازنى بىرگە ئوقۇپ چىقىپ بەرگەن ئىدى. ئۇ ۋاقىتتاكى سالام بېرىۋىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم خۇپتەننى مانا ئوقۇپ سالام بېرىۋىدى. دېدى، تۇردى پەيغەمبەر ئەلەيھىسسالام. يەنى ئۆرە تۇردى. يەنى گەپ قىلىش ئۈچۈن. ئۆرە تۇرۇپ دېدىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام، أرأيتكم ليلتكم هذه فإن رأس 100 سنة منها لا يبقى ممن هو على ظهر الأرض أحد دېگەن، مانا مۇشۇ گەپنى قىلدى. ئەمدى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بەلكىم بۇنىڭدىن جىق گەپ قىلغان بولۇشى مۇمكىن. لېكىن ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مانا، شۇ گەپلەرنىڭكى ئىچىدىن ھازىر مۇشۇ ئۆزىنىڭكى، مەسىلەن، ئۆزىنىڭكى ھېلىقى شاگىرتلىرى بولغان، مەسىلەن، ئەبى بەكرى، سالىم دېگەندەك ما ئادەم ۋە ئۇنىڭدىن باشقا ئادەمگە مۇشۇ گەپ، مۇشۇ قېلىپ قالغان گەپنىڭ ئۆزىدىن، شۇ گەپلەرنىڭ ئىچىدىن مۇشۇ مۇھىم دەپ، مۇشۇ گەپنىڭ ئۆزىنىچۇ دەپ بەرگەن بولۇشى مۇمكىن. بولمىسا بۇ گەپنى قىلماي باشقا، بەلكىم باشقا، گەپلەرمۇ بار ئەمدى بىر رىۋايەتتە ئەمدى. ئۇنداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېدىكى، ئۆرە تۇرۇپ، «أرأيتكم ليلتكم هذه؟» ئايا، كۆردۈڭلىمۇ؟ سىلى ئۆزۈڭلارنى، سىلىنىڭكى كېچىڭلىكى مۇشۇ ئىدى. ئەسلى بۇ مەنىسى مۇشۇ دەپ ئېيتىمىز. ئەمما بۇ نېمە دېگەن گەپ بۇ؟ خەۋەر بېرىڭلار، سىلى ماڭا. سىلىنىڭكى كېچىڭلىكى، سىلىنىڭكى مۇشۇ كېچىڭنى خەۋەر بېرىڭلار. يەنى مۇشۇ كېچىنىڭكى ئۆزىنى ماڭا خەۋەر بېرىڭلار دېگەن بۇ مەنىدىچۇ دەيمىز. ئەمدى ئومۇمىي تەرەپتىن. ئەمما يەنە بىر مەنىدە رەئەيتۇنىڭكى ئىلىم ۋە بەسەر مەنىسى كېلىشى مۇمكىن دەيدۇ. ئانداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدىكى، بىلىپ قويۇڭلار. سىلەر، سىلىنىڭكى ما كېچىڭنى بىلىپ قويۇڭلار. بىلىپ قويسام، بىلىپ، چۈنكى بۇ بىلىپ قويۇش ناھايىتى مۇھىم بىر ئىش دەيدۇ ئەمدى. بۇنىڭكى خەبىرى، ئۇنىڭ جاۋابى مەھزۇپ دەيدۇ. ئانداق بولغاندىكىن ما كېچىگە ئالاقىدار بولغان مۇھىم بىر ئىش بار. شۇ ئىشنىڭكى ئۆزى ناھايىتى مۇھىم. ئانداق بولغاندىكىن سىلەر بۇ ئىشنىڭكى ئۆزىنى نېمە قىلىڭلار، ئۇنى بىلىڭلار. ئۇنى ئۈچۈن ئۇقۇڭلار، ئەس ساقلاپ قويۇڭلار، ناھايىتى مۇھىم، دەپ ئاندىن كېيىن ئۇنىڭ ئاخىرىدا ما گەپنىچۇ دەيدۇ. چۈنكى مۇھىم بولغانلىقى ئۈچۈن. ئەمدى ئەرئەيتەكۇم. بۇ يەردە ئەرئەيتەكۇم قۇرئانى كەرىمدە ۋە باشقا يەردە ناھايىتى جىق كېلىدۇ. بۇنى تەپسىلىي، بىر قەدەر، ئوقۇشىمىز لازىم. ئەمدى ئەرئەيتەكۇم دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، بۇ ئەرەبلەرنىڭكى ئادىتىدە، ئەسلىدە، بۇ يەنە خەۋەر بېرىڭ ماڭا دەپ، ئاشۇنداق، يەنى ئەخبىرۇنى، ئەخبىرنى دېگەن مۇنداق بىر مەنىنى مانا بىلدۈرۈش ئۈچۈن، شۇ مەنىنى ئۇقتۇرۇش ئۈچۈن ئەرئەيتەكۇم دېگەن ياكى ئەرئەيتەكە دېگەن بۇ گەپنى ئىشلىتىدىكەن. بۇ گەپنى نېمە قىلىدىكەن؟ ئىشلىتىدىكەن. ئەمدى ئۇنداق بولغاندىكىن، بۇ يەردە ئەرئەيتە دەپ كەلسە، ئەمدى ئە دېگەن ھەرپ ئىستىفھام. بۇنى بىلىمىز يەنە. رەئەيتە دېگەن نېمە ئۇ؟ بۇ پېئىل مۇخاتەب، يەنى مۇزەككەر. كۇم دېگەن نېمە ئۇ؟ جەمئىي، مۇتتەسىل بولغان نېمە ئۇ؟ مەپئۇل بولغان زىمىر. مەنسۇپ بولغان نېمە ئۇ؟ زىمىر. ئەمدى لەيلەتەكۇم، رەئەيتۇنىڭكى ئىككىنچى نېمىسى مەپئۇلى. ئۇنداق بولغاندىكىن ھازىھى لەيلەتەكۇمنىڭ نېمىسى ئۇ؟ سۈپىتى. بىرىنچى كۇم، ئۇ بىرىنچى مەپئۇل بولىدۇ. لەيلەتەكۇم دېگەن ئىككىنچى مەپئۇل بولىدۇ. رائا، يەرئا دېگەن ئەپئال قۇلۇپنىڭ قاتارىدىن بولۇپ، بۇ ئىككى مەپئۇلغا تاجاۋۇز قىلىدۇ دەپ نېمە قىلغانتۇق؟ ئوقۇغانتۇق. ئەمدى شۇنىڭكى قاتارىدا بولغاندىكىن، ئەمدى شۇنىچۇ مۇشۇنداقچۇ ئىشلەتكەن گەپ. خوش، ئۇنداق بولسا، خوش، ئۇنداق بولسا، نېمە ئۈچۈن ئەرئەيتەكۇم دەيدۇ؟ ئەرئەيتەكۇم. بۇ يەردىكى ئىستىفھامنىڭكى ئۆزى خەۋەر بېرىڭلار دەپ ما يەردە نېمە قىلىشى؟ بۇ يەردە ھېلىقى، مۇخاتەبنىڭكى ئۆزىگە، مۇتەكەللىم بولغان ئادەمنىڭكى ئۆزى، بىر گەپنى سوراپ، ئۇنىڭكى شۇ ھېلىقى، دەپ بېقىش مەسىلىسىنىڭكى ئۆزىنى ئوچۇق دەيدۇ. دەپ ھەم دەپ بېقىڭ دەپ ئاخىر جاۋاب بېرىڭ دېگەن گەپ ئەمدى. ئۇ گەپنى بۇ يەردە نېمە قىلمايدۇ، ئىرادە قىلمايدۇ. ئانداق بولغاندىكىن بۇ يەردە ئەسلىدە، ئەرئەيتەكۇم دېگەن گەپنىڭ ئۆزى بۇ ئەرەبلەرنىڭكى مۇشۇنداق بىر ئىشلىتىدىغان بىر سۆز بولۇپ، بۇ رەئەيتە دېگەن، تە دېگەن مۇزەككەر، بۇ مۇپرەت، كۇم دېگەن نېمە بولغان بولىدۇ؟ جەمئىي بولغان بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ جەمئىينىڭكى ئۆزى بىلەن بۇ مۇپرەت ئۆزى نېمە قىلمايدۇ؟ توغرا ماسلاشمىغان بولىدۇ. مانا مۇپتىدانىڭ ئۆزى، يەنى مۇپتىدا دەيلى، مەسىلەن، مۇپتىدا خەبەرگە كەلسەك، مۇپتىدانىڭكى ئۆزى تەسنىيە بولسا، خەبەرمۇ تەسنىيە، مۇپرەت بولسا مۇپرەت، جەمئىي بولسا جەمئىي، مۇئەننەس بولسا مۇئەننەس بولۇشى كېرەك. بۇ پائىل بىلەن مەپئۇلنىڭكى ئىككىسىنىڭكى ئوتتۇرىسى بىرسى مۇپرەت، يەنە بىرسى كۇم نېمە ئۇ؟ جەمئىي. جەمئىي بولغاندىكىن بۇ ئېتىبارەن ئىككىسى ماسلاشمايدىغان گەپ. ئانداق بولغاندىكىن، ماسلاشمىغاندىكىن بۇ يەردىكى رەئەيتە دەپ مۇشۇ شەكىلدە كەلگەن بولسا، بۇ ھېلىقى جۈملە، ھېلىقى مەبنىي بىر جۈملە بولۇپ، بۇنىڭكى ئىشلىتىش جەھەتتە، مەسىلەن، رەئەيتۇ دەپ ئىشلىتىدىكەن. بۇنىڭكى مۇخاتەپ مەيلى مۇئەننەس بولسۇن، مەيلى تەسنىيە بولسۇن، مەيلى جەمئىي بولسۇن. مەسىلەن، رەئەيتەكە، مەسىلەن، مۇزەككەر، خەۋەر، ئەرەئەيتەكە، مەسىلەن، ماڭا خەۋەر بەر. مەسىلەن، خەۋەر، ئەرەئەيتەكۇما، تە دەپ ئەنە ئاشۇنداق ئىشلىتىدىغان گەپ، كۇما، ئەرەئەيتەكۇم، ئەرەئەيتەكى، مەسىلەن، ئاياللار بولسا، ئەرەئەيتەكۇما، ئەرەئەيتەكۇننە دەپ، مۇشۇنداق رەئەيتۇنىڭكى ئۆزى تەلەپپۇزدا ھېلىقى، بۇنىڭكى نېمىسى ئۆزگەرمەيدىغان، ئەمما مەنىسىدە ئۇنىڭكى ھېلىقى جەمئىي بولغان جەمئىي دەپ مۇنداقچۇ ئىشلىتىدىغان بىر نېمە بار، ئادەت بار. مانا مۇشۇنى ئوقۇۋالساق، ئۇنىڭدىكى قۇرئانى كەرىمدە، باشقا ھەدىسلارنىڭكى ئۆزىدە، بۇنى نېمە قىلىمىز، تەپسىلىي ئەھۋال بۇنى چۈشىنىۋالىمىز ئەمدى. ئەمدى، ئەرەئەيتەكۇم، ئايا كۆردۈڭمۇ؟ سەن كۆردۈڭمۇ؟ سەن سىزلەرنى. يەنى كۆردۈڭلىمۇ سىلەر ئۆزەڭلارنى، سىلەرنى، سىلىنىڭكى ما كېچىڭلارنى كۆردۈڭلىمۇ دېگەن گەپنىڭ ئۆزىدە بۇ ئىستىپھام. ئىستىپھام بولسىمۇ بۇ نېمە دېگەن گەپ؟ كۆرۈشتىن ئىبارەت بولغان بىر ئادەم بىر نەرسە كۆرگەن بولسا، ئۇنىڭغا لازىم بولغان نەرسە نېمە؟ خەۋەر بېرىش. يەنى خەۋەر بېرىش. خەۋەر بېرىش بولغاندىن كېيىن بۇ يەردە ئۇنى زىكىر قىلىپ، ئۇنىڭكى لازىم بولغان، يەنى خەۋەر بېرىڭلار دېگەن گەپنى بۇ يەردە نېمە قىلىمىز؟ بۇ يەردە ئىرادىچۇ قىلىمىز. ئەمدى بۇ يەردە سىلەر، پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدۇ، سىلەر ماڭا خەۋەر بېرىڭلار، ما سىلىنىڭكى كېچىڭلىكى، ما ئىشنى خەۋەر بېرىڭلىكى، يەنى يەنە بىر مەنىنىڭكى ئۆزىدە، سىلەر ما كېچىڭلىك ئىشنى بىلىۋېلىڭلار. يەنى ئىلىم مەنىسى كەلگەن ۋاقىت ئۆزىدە، سىلەر ما كېچىڭلارنىڭكى ئۆزى سىلەر بىلىۋېلىڭلار. بىلىۋېلىش ناھايىتى مۇھىم بىر ئىش. نېمىشقا دېسە، چۈنكى 100 يىلنىڭكى بېشى مانا بۇ كېچىدىن. مانا مۇشۇ كېچىدىن، 100 يىلنىڭ بېشى مۇشۇ كېچىدىن باشلىنىدۇ. ما ئېنىق، ما مەن دېگەن، بۇ يەردە ئىپتىدائىي غايەت دەيمىزغۇ، ماكان ئۈچۈن بولىدۇ، ئەمما مېنىڭكى ئۆزى بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە مانا نېمە ئۈچۈن كېلىدۇ؟ ئىپتىدائىي زامان، يەنى مۇنز مەنىسىمۇچۇ كېلىدۇ. ئۇنداق بولغاندىكىن، 100 يىلنىڭكى بېشى ما كېچىدىن باشلاپ، مانا مۇشۇ ھازىر مەن ھازىر خۇپتان ئوقۇدۇق. مانا مۇشۇ كېچىدىن باشلاپ قېپ قالمايدۇ. ھېچقانداق بىر شەي، ئەھەدۇن دېگەن لا يەبقانىڭكى پائىلى بولىدۇ. قېپ قالمايدۇ، ئانداق بىر كىشىكى، بۇ كىشى مانا زېمىننىڭكى ئۈستى دېدى. مۇشۇ زېمىننىڭ ئۈستىدە بولغان كىشىدىن ھېچقانداق كىشى، مانا 100 يىلدىن باشلاپ، مانا مۇشۇ كېچىنىڭكى، مانا 100 يىلدىن، بۇنىڭدىكى 100 يىل بولىدۇ، مۇشۇ رەسمىي بۇنى تۇتۇۋېلىڭلار. مانا مەن ھازىر ما گەپنى قىلدىم. قاندىن كېيىن، مانا مۇشۇ ۋاپات بولۇشنىڭ ئالدىدىكى گەپ. مانا مۇشۇ يىلنىڭكى، مۇشۇ كېچىنىڭكى ئۆزىدە 100 يىل ئەمدى بۇنىڭدىكى باشلىنىدۇ. مانا ئاشۇ 100 يىل بولغان ۋاقىت ئۆزىدە ھازىر ما زېمىننىڭ ئۈستىدە بولغان ھېچقانداق بىر ئادەم قالمايدۇ دېدى. ئۆلۈپ كېتىدۇ دېدى. بۇ نېمە دېگەن گەپ دېسە، دەيدىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مېنىڭكى ئۈممىتىم، ھازىر ئەمدى ۋاپات بولۇشنىڭ ئالدىدا بولغاندىن كېيىن، بۇ ئۈممەتكە ئالاقىدار بولغان مۇھىم بىر مەسىلىنى دەۋاتىدۇ. بۇ يەردە دېگىنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى، يەنى بۇرۇنقى ئۈممەتلەرنىڭكى ئۆزى، مانا ئۇلار سىلىدەك ئۇنداق قىسقا ئۆمۈر كۆرمەيدۇ. ئۇلارنىڭكى كۆرمىگەن. ئۇلارنىڭكى ئۆمرى، مەسىلەن، 100 يىل، 150 يىل، 200 يىل، 300 يىل، 400 يىل دېگەنلىدەك ئاشتاق نېمە قىلدى، بۇلار ئۆمۈر كۆردى. ئۇلارنىڭكى ئۆمرى نېمىتى؟ ناھايىتى زىيادە، ناھايىتى جىق ئۆمۈر كۆردى. ئەمما سىلىچۇ بۇنىڭدىن كېيىن سىلىنىڭكى ئۆمرۈڭلار قىسقا بولىدۇ. قىسقا بولۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ قىسقا بولغاندىن كېيىن سىلى بۇ جەرياننىڭ ئۆزىدە، ۋا مەن يەنە ياشايمەن، ۋا ئۆلمەيدىغان ئوخشايمەن دەپ، بۇرۇنقى ئۈممەتلەرگە قىياس قىلىپ، مەن ئىنسان بولغاندىن كېيىن دەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ياخشى ئەمەل قىلىشتىن ئىبارەت بولغان بۇنداق بىر نەرسىگە ئۇنىڭ ئۈچۈن ئىمالچۇ قىلماڭلار. ئۇنى قىلماي، مانا مۇشۇ ياخشى ئىشنى، ياخشى ئوبدان ئىشلارنىڭكى ئۆزىنى ناھايىتى جىق قىلىۋېلىڭلار. ئۇ 100 يىلدىن كېيىن نېمە قىلمايدۇ؟ ئاساسەن بىر ئادەمچۇ قالمايدۇ دەيدۇ. ئەمدى بۇ يەردە، يەنى بۇ گەپنى مەن بىلدۈرىدۇ. يەنە بىرسىگە ئاندىن كېيىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مۇشۇ كېچىدىن باشلاپ، مۇشۇ ھازىر، يەنى ھازىر مۇشۇ زېمىننىڭ ئۈستىدە بولغان كىشىدىن ھېچقانداق بىر ئىش قالمايدۇ دېگەنلىكنىڭكى ئۆزىدىن بۇ نېمە مەنە چىقىدۇ دېسە، يەنى مۇشۇ زېمىننىڭكى ئۆزىدىن، ھازىر مەن بار مۇشۇ گەپنى دەۋاتقان مۇشۇ كېچە، مۇشۇ گەپنىڭ ئۆزىدىن 100 يىللىق ئارىلىقتا ھازىر بار ئىنسانلار، يەنى مېنىڭ زامانىمدا بار ئىنسانلارنىڭ ئۆزى، مەيلى ئۇ كىچىك بولسۇن، مەيلى چوڭ بولسۇن، مەيلى ھازىر مۇشۇ كېچىنىڭ ئۆزى تۇغۇلغان بولسۇن، يا بۇنىڭكى ئالدىدا بىر قانچە يىل، يا 50-60 يىل ئۆمۈر كۆرگەن بولسا، 100گىچىلىك بۇ يىل ئادەمنى قالمايدۇ. بۇ بىر مەنە. قالماي، ئۇنىڭدىن كېيىنكى 100 يىلدا تۈگەپ كەتكەندىكى ئىنسانلارنىڭكى، مەسىلەن، 100 ياشتىن جىقراق ئۆمۈر كۆرەمدۇ، ئاز كۆرەمدۇ؟ بۇنىڭدىن نېمە ئۇ؟ مەسكۇت. يەنى ئۇ 100 يىلدىن جىقراق ئادەم ئۆمۈر كۆرۈشى، 100 ياشتىن جىقراقچۇ بولۇشى مۇمكىن. يەنە بىز ئاڭلاۋاتىمىزغۇ، بەزى يەردە 105 ياش، 110 ياش مۇشۇنداق ئۆمۈر كۆرۈپ، ئاي نېمە قىپتۇ دەپ. بۇ قارىغان ۋاقىت، بۇ مەنىنى ئاتقان ۋاقتىمىزدا ئا مەنىگە نېمە قىلمايدۇ، زىتچۇ كەلمەيدۇ. ئەمدى بەزى ئۆلىمالىرىمىز ما گەپنى دېيىشى، بىز ھازىر دېگەندەك، ئۈممەتى مۇھەممەدىيدىن ئىبارەت بولغان، مانا مۇشۇنىڭكى ئۆمرى ئەڭ يۇقىرى 100 ياش كىرىدۇ. قالغان ئۈممەتلەر، سىلىنىڭ ئالدىدىكى ئۈممەتلەرنىڭكى مانا يېشى ناھايىتى جىقتى. يەنى 100، 150، 160، 200، 300 دېگەندەك مۇشۇنداق ئۆمۈر كۆردى. بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ بىزگە مۇشۇنى خەۋەر بەرگەن. شۇ ما كېچىنىڭكى ئۆزىنى ناھايىتى مۇھىم بىر ئەھۋال بولىدۇ. ئۇنداق بولغاندا دەرھال خاتىرەڭ ساقلاپ، مانا بۇنى ئۈچۈن ئوقۇپ قېلىڭلار دەپ، مانا مۇشۇنداق نېمە قىلغانتى، دېگەنتى دەپ مۇشۇنداقچۇ دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا ئاساسەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام يەر شارىنىڭكى ئۈستىدە ھازىر بار ھېچقانداق بىر ئىنسان قالمايدۇ دېگەندىكىن بۇ چاغنىڭ ئۆزىدە خىزىر ئەلەيھىسسالامچۇ. مەسىلەن، خىزىر ئەلەيھىسسالام، مەسىلەن، ئىدرىس ئەلەيھىسسالام، مەسىلەن، ئىسا ئەلەيھىسسالام دېسەك، بۇ كېلىدۇ. ئۇنىڭدىن باشقا، مەسىلەن، جىن، شەيتانلار دېگەندەك سوئال كېلىدۇ. بۇنىڭدا نېمىشقا بۇلارنىڭكى نېمە قىلسا ھېچقانداق كەلمەيدۇ. شۇڭا ئىمام بۇخارىي خىزىر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مۇشۇ ھەدىسىنى ئاساس قىلىپ، خىزىر ئەلەيھىسسالام ئۆلۈپ كەتكەن، يوق دەيدىغان مۇشۇنداق چۈشەنچىگە ئىگە ئىكەن. شۇ مەزھەپكە بارىدىكەن. ئەمما كۆپ سانلىق جۇمھۇر ئۆلىمالىرىمىز خىزىر ئەلەيھىسسالام ھايات دەپ مۇنداقچۇ ئۇنى قارايدۇ ئەمدى. ئەمدى يەنە بىرسىگە، ئىسا ئەلەيھىسسالام ۋە خىزىر ئەلەيھىسسالامنىڭكى ئۇ چاغنىڭ ئۆزىدە بولۇشىنىڭكى ئۆزى. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ما ئۈممەتتىن، مەن بار مۇشۇ ئۈممىتى ماڭا تەۋە بولغان ئۈممىتى دەۋەت ياكى ئۈممەت ئىككى. بىرسى ئۈممىتى ئىجابەت، يەنە بىرسى ئۈممىتى دەۋەت. ئۈممىتى دەۋەت دېگەن كاپىرلار ھەممىسى مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى دەۋەت قىلىش، دەۋەتنىڭكى دائىرىسىگە كىرىش ئېتىبارى بىلەن ھەممىسى چاقىرىلدى زادى دىنغا دەپ. مانا بۇ ئېتىبار بىلەن ئۈممىتى دەۋەت دەيمىز. يەنە بىرسى ئاندىكى ئۈممە ئىجابەت، ئۈممىتى ئىجابەت. ئۈممىتى ئىجابەت قاۋۇ مۇسۇلمان بولغان. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دەۋىتىگە ئىجابەت قىلىپ مۇسۇلمان بولغان نېمىلەر ئۈممەتلەر. ئۇنداق بولغاندىكىن بۇ ئىسا ئەلەيھىسسالام، خىزىر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مۇھەممەد ئەلەيھىسسالام ئۈممىتى ئەمەس. ئۈممىتىچۇ ئەمەس. ئۇ بۇرۇنقى ئۆتكەن نېمىلەر ئۇ؟ ئۇ پەيغەمبەرلەر. ئەگەر ھايات بولسىمۇ، ھەم بۇ، ھەم ئۇنىڭ ئۈستىگە بۇ ئىككىيلەننىڭكى ئۆزى، مانا ھايات بولسىمۇ يەر شارىنىڭ ئۈستىدە نېمە قىلمايدۇ؟ ياشىمايدۇ. ياشىمايدۇ. ئىسا ئەلەيھىسسالام ئاسمانغا چىقىپ كەتتى. ئەمدى خىزىر ئەلەيھىسسالام نەدە؟ بۇ نېمە؟ ئاندىن كېيىن، مەسىلەن، جىن، شەيتاننى نېمە قىلساق، ئۇلار زېمىندا ياشىمايدۇ، ئۇلار ھاۋادا نېمە قىلىدۇ، ئۇلار ئۇ ياشايدۇ دەپ مۇنداق نېمە قىلىدۇ، قارايدۇ. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مۇشۇ، مەسىلەن، ھىجرەتتىكى 10-يىلى ۋاپات بولغان بولسا، يەنى دېمەك، 110-يىلى كەلگۈچىلىك، يەنى ھىجرەتنىڭكى 110-يىلى كەلگۈچىلىك پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاشۇ دەۋردىكى، يەنى ساھابىنىڭ ھېچقانداق قالمىغان زادى. ھېچقانداق ساھابىنىڭ ئۆزى ھىجرەتنىڭكى 110-يىلدىن كېيىن كۆچۈرۈپ بار ھايات ۋاپات بولدى دېگەن بىر ئاساس نېمىچۇ يوق. ئاساسەن، شۇ 50-60 يىل ھىجرەتنىڭكى، 70-80 يىل، شۇ 90-يىلى، 100-يىل دېگەندەك مۇشۇنداق نېمىلەر بار، رىۋايەتلەرچۇ بار. ئەمدى بۇ ھەدىسنىڭ ئۆزىنى مانا ئىلىم جەھەتتىن سەمەر قىلسا، يەنى مۇشۇنداق پاراڭلاشسا بولامدۇ دېسە، ئەسلى يەنە دېگىنىمىزدەك پاراڭلىشىش توغرا ئەمەس، قۇرۇق پاراڭنى بىكار قىلىپ. بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق، مانا ما ئۈممەتنىڭكى ئۆزىگە بىر ئىلمىي، بىر پايدىلىق نەرسىنىڭكى ئۆزىنى خۇپتەن نامىزىنى ئوقۇپ بولغاندىن كېيىن، مانا مۇشۇ گەپنى شۇ دېگەن. دېگەندىن كېيىن، يەنى دېمەك، سەمەرنىڭكى ھەممىسى نېمە ئەمەسكەن؟ مەنھىي ئەمەسكەنكى، ئۇنىڭكى پايدىلىق تەرىپى بولغان نەرسىنىڭ ئۆزى قىسقىچە بولىدىكەن دېگەن نېمە چىقىدۇ؟ بۇ يەردە گەپچۇ چىقىدۇ ئەمدى. دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، 117-ھەدىسكەن. ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە ئادەم، دېدى ئادەم. ھەدىس بايان قىلىپ بەردى بىزگە شۇبە، دېدى شۇبە. ھەدىس بايان قىلىپ بەردى بىزگە ھەكەم، دېدى ئۇ ھەكەم. ئاڭلىدىم مەن سەئىد ئىبنى جۇبەير رەزىياللاھۇ جۇبەيردىن. بۇ كىشى ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىدۇ. دېدى ئىبن ئابباس، مەن قونۇپ قالدىم دەيدۇ. مېنىڭكى خالەم، ئاپامنىڭكى قىز قاردىشىنىڭكى ئۆيىدىكى مەيمۇنە ئىدىكى ئۇ، ھارىسنىڭ قىزى ئىدى. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئايالى ئىدى. مېنىڭ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئايالى بولغان، ھارىسنىڭ قىزى بولغان، مېنىڭ ئاپامنىڭكى قىز قاردىشى بولغان مەيمۇننىڭكى ئۆيىدە مەن ئۇخلاپ قالدىم، يېتىپ قالدىم دەيدۇ. يېتىپ قالغان ئىدىم. يەنى دېمەك، مۇشۇنداق تۇغقانلارنىڭ ئۆزى بىر-بىرسىنىڭ ئۆيىدە يېتىشىپ قالسا نېمىكەن، يېتىپ قونۇپ، مۇنداق قىلسا دۇرۇس. ۋە بولغان ئىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇ مەيمۇننىڭكى قېشىدا ئىدى، شۇ مەيمۇننىڭكى نۆۋەت كېچىسى كېلىدىغان ۋاقىتنىڭ ئۆزىدە. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر قانچە ئاياللىرى بارتتى. شۇ ئاياللارنىڭكى نېمىسىدە ھەر كېچە، ھەر كۈنگە بىرسىنىڭ ئۆيىدە تۇراتتى. ئانداق بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى شۇ مەن مەيمۇنە بولغان ھامماچامنىڭكى ئۆيىدە تۇرغان ۋاقىتنىڭ ئۆزىدە مەيمۇننىڭكى نۆۋىتى كېپتۇ. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مەيمۇننىڭ ئۆيىدە تۇرغان ۋاقتى شۇ نۆۋىتى كېپتىكەن. مەن شۇ ۋاقىتتا توغرا كېلىپ كەپتىمەن دەيدۇ ئەمدى. شۇنىڭ بىلەن ئوقۇدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم خۇپتەن نامىزىنى شۇ ئوقۇدى. ئوقۇپ، ئاندىن كېيىن كەلدى. شۇ مەسچىتتە خۇپتەن ئوقۇدى. ئاندىن كېيىن كەلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام مەسچىتتىن ئۆزى ئۆيگە. يەنى شۇ مەيمۇننىڭ ئۆيىگىچۇ كەلدى. كېلىپ، ئۇ ناماز ئوقۇدى. بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام تۆت رەكەت نامازنى نېمە قىپتۇ؟ ئوقۇپتۇ ئەمدى. خۇپتەن ئوقۇپ بولغاندىن كېيىن، تۆت رەكەتنى مانا ئوقۇپتۇ. ئەمدى خۇپتەننى ئوقۇپ بولغاندىن كېيىن، ئەسلى بىزنىڭكى ئىسلام دىنىمىزدىكى مانا كۆرسەتكەن مۇشۇ قائىدىگە ئاساسەن، پەرزنى مانا مەسچىتتە ئوقۇش، سۈننەتنىڭكى ئۆزىنى ئۆيدە ئوقۇش. بۇ ئاساس. چۈنكى ناماز، سۈننەت نامازنىڭكى ئەسلى ئورنى نېمە؟ ئۆي. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ توغرۇلۇق، مانا بۇ سىلەر ئۆيلىرىڭنىڭكى ئۆزىنى قەبرىستانلىققا ئوخشايدىغان مۇنداق قىلىپ قويماڭلار. ھېچقانداق بىر ئىبادەت قىلساق، نېمە قىلىدۇ؟ بولمايدۇ. دەپ قەبرىستاندا ئاشتاقتى، سىلەر ئۇنداقچۇ قىلماڭلار. دەپ، سىلەر سۈننەت نامازنى ئاشۇ يەردىچۇ ئۆيۈڭدە ئوقۇڭلار دېگەنلىكتەك ئاشتاق مەزمۇنى نېمە بار؟ ھەدىستە بار. بۇنىڭغا ئاساسەن ئەمدى سۈننەتنى ئەسلى ئۆيدە ئوقۇغىنىمىز ناھايىتى ياخشى. چۈنكى ئۆيدە ئوقۇغان ۋاقتىمىزدا بالا-ۋاقىلىرىمىز، يەنى كىچىك چوڭ بالا-ۋاقىلىرىمىز بار، ئۇنى كۆرىدۇ. ھە، ئاتا-ئانىمىز مۇشۇنداق ناماز ئوقۇپ چوڭ بوپتىكەن دەپ، بىز ئاغزىمىزدا تەربىيە قىلمىساقمۇ، ئەمەلىيىتىمىز ئارقىلىق بۇنى كۆرسەتسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ بالىغا تەسىر قىلىدۇ. تەسىر قىلىپ، ئوقۇمىساق بولمايدىكەن دەپ، ھەر كىچىك بالا ئۆزلۈكىدىن دېمىسىمۇ ئۆزى كېلىپ، ئاتا-ئانىسىنىڭ، يەنە ئاتىسىنىڭ قېشىغا كىرىپ، ناماز ئوقۇپ، ئاشۇنداق قىلىپ كېتىدۇ. يەنە بىرسى ئاندىن كېيىن نامازنىڭ ئۆزى نېمە ئۇ؟ بەرىكەت. بەرىكەت بولغاندىن كېيىن ئۆينىڭكى ئۆزىگە ئاشۇنداق ناماز ئوقۇپ تۇرۇشنىڭكى ئۆزى، مانا ياخشى ئىبادەت، ياخشى ئىش، قۇرئان، تىلاۋەت، قۇرئاننىڭ تەپسىر ۋە ئۇنىڭدىن باشقا ھەدىس، مۇشۇنداق نەرسە ئوقۇپ تۇرۇشنىڭ ئۆزى بىر ئۆيگە بەرىكەت ئېلىپ كېلىدۇ. بۇ يۈزىدىن شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ خۇپتەن ئوقۇپلا ئاندىن كېيىن، نېمىنىچۇ، سۈننەتنىڭ ئۆزى تۆت رەكەت ئوقۇپتىكەن. ئەمدى تۆت رەكەت ئوقۇشتا بىزنىڭكى ئادىتىمىز بويىچە يا سۈننەتى راتىبىدىن ئىبارەت بولغان مۇشۇ پەرز نامازدىن كېيىن مانا 12 نېمە بار؟ شۇنىڭغا ئاساسەن بىز خۇپتەندىن كېيىن ئىككى رەكەتنى ئوقۇيمىز. ئىككى رەكەت نامازنى نېمە قىلىمىز؟ ئۇنى ئوقۇيمىز. ئىككى رەكەت سۈننەت نامازنى. ئەمدى مانا تۆت رەكەت دەپتۇ، بەلكىم ئىككى رەكەتنى ئوقۇغان بولۇشى، ئۇنىڭغا يانداپ يەنە ئىككى رەكەتنى ئوقۇغان بولۇشى مۇمكىن، ئەمدى ئۆزىنىڭكى ئەھۋالىغا ئاساسەن. ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇخلىدى. ئۇخلاپ، ئاندىن كېيىن تۇردى. ئاندىن كېيىن ئۇخلىدى. ئاندىن كېيىن ئۆرە تۇردى. ئۆرە تۇرۇپ بولغاندىن كېيىن ئاندىن تەرتىپ ھالدا باشقا رىۋايەت بار. بىر قانچە رىۋايەت قىلدى بۇنىڭدىن كېيىن. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام تۇردى. ئاندىن كېيىن دېدى. ئۆرە تۇرۇپ، ئاندىن كېيىن تەرەت قىلىپ بولغاندىن كېيىن، نامەل غۇلەييىمۇ. نامەل غۇلەييىمۇ، غۇلەييىمۇ دەپتۇ. مانا ئۇخلىدىمۇ غۇلامچۇق. يەنى، نېمە دەيمىز بىز ئۇيغۇرچە كىچىك بالىنىڭ ئۆزىنى شۇ بالا، يەنى، بالىچۇق دەيلى مەسىلەن. ئۇخلىدىمۇ بالىچۇق دېگەن مەنىدە بۇ غۇلەييىمۇ دېگەن غۇلامۇننىڭكى نېمىسى بولغان بولىدۇ؟ ئۇ تەسغىرى. غۇلامۇننىڭكى تەسغىر پۇئەييىلۇن بولغان بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇ يەردە ئىستىپھامنىڭكى ھەرپى مەھزۇپ. ئانامەل غۇلەييىمۇ دېگەن گەپ. يەنى غۇلەييىم ئۇخلىدىمۇ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ئۆزىنىڭ ئايالى بولغان مەيمۇنغا شۇنداق دەپتۇ. دەپلا ئاندىن كېيىن ياكى بىر كەلىمىنى، بىر سۆزنى دېدىكى ئوخشايدۇ ئۇ سۆز. نامەل غۇلەييىمۇ دېگەن گەپكە ئوخشاشراق بىر گەپنى قىلدى. مۇشۇ گەپنى قىپتۇ، بۇ يەردە شەكنىڭكى ئۆزى بۇ راۋىدىن ئىبارەت بولغان بۇ ئادەملەردىن چىققان گەپ. ئاندىن كېيىن تۇردى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ گەپنى دەپ بوپ، ناماز ئوقۇيمەن دەپ تۇردى. تۇرغاندىن كېيىن دەيدۇ، يۇقىرى باشقا يەنە ھەدىسلەر بار. ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇ قوپتى، قوپقان تەرىتى ھالدا سۇ نېمە قىلدى، ئۇنىڭدىن كېيىن، دەپ مەزمۇندىكى چىقىدۇ بۇنىڭدىن كېيىن. شۇنىڭ بىلەن تۇردۇم مەن، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ سول تەرىپىدە تۇرۇپتىمەن. سول تەرىپىدە بولغاندىن كېيىن قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنى ئۆزى ئوڭ تەرىپىگە قىلدى. يەنى بۇ يەردە نەپلى نامازنىڭكى ئۆزى جامائەت بىلەن ئوقۇسىچۇ نېمىكەن ئۇ؟ دۇرۇسكەن. بۇ نېمە بولىدۇ؟ دۇرۇسچۇ بولىدۇ بۇ ھەدىستىن چىققان. ئەمدى مۇشۇ ھەدىسكە ئاساسەن. ھېچ بولمىدى دېگەندە ئىككى ئادەم نېمە ئۇ؟ جامائەت بولدى. ئانداق بولغاندىكىن ئىككى ئادەم بىر ناماز ئوقۇماقچى بولسا، ئىككى ئادەم بولۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىككىنچى ئىمام بولغان ئادەم بىلەن ئاۋۇ، يەنىكى ئەگەشكەن ئادەمنىڭ ئۆزى ئوخشاش بولىدۇ. ئوخشاش تۇرىدۇ. ئۇ ئوڭ تەرىپىدە تۇرىدۇ. ئەمما ئۈچ ئادەم بولغان بولسا ئىمام بىلەن، ئىمام ئەمدى، مەسچىت نامازى ئوقۇغان ئىمامدەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىككى ئادەم كەينىدە، ئىمام ئالدىدا شۇ بولىدۇ. شۇنىڭ بىلەن ئوقۇدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، بەش رەكەت نامازنىچۇ ئوقۇدى دەيدۇ ئەمدى. ئەمدى بەش رەكەت ناماز ئوقۇدى دېگەننىڭ ئۆزىدىن تۆت رەكەتنى، مەسىلەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام، خۇپتەن يېنىپ تۆت رەكەت ئوقۇپتۇ، ما بەش رەكەت بولۇپ، توققۇز رەكەت بوپتۇ. يەنى ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھانىڭكى ھەدىسىگە ئاساسەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ھېلىقى داۋاملىق سەككىز رەكەتنى ئوشۇق ۋە كەم قىلماي دېگەن مەزمۇندا ھەدىسى بار ئەنە. شۇنىڭغا ئاساسەن سەككىز تۇرۇپ، بىر رەكەتنىڭكى ئۆزى ئۇ يەردە نەپلى بولۇشىچۇ مۇمكىن. يەنى ۋىتىر بولۇشى مۇمكىن. ئاندىن كېيىن ئوقۇدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مەن بەش رەكەت ئوقۇپ بولغاندىن كېيىن ئىككى رەكەت نامازنىچۇ ئوقۇدى. يەنى بامداتنىڭكى سۈننىتىنى دەيدۇ. بۇنى ئوقۇدى تاڭ ئاتقاندىن كېيىن. ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇخلاپ قالدى. ھەتتاكى ئاڭلىدىم مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى غات-غات قىلغان ئاۋازىنى يا خور-خور قىلغان ئاۋازىنى ئاڭلىدىم. ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام نامازغا چىقىپ كەتتى. يەنە بىر رىۋايەتتە، مۇشۇنداق، ئۇخلاپ قالدى. ئۇخلاپ قالغاندىن كېيىن مۇئاز، نېمە، بىلال كەلدى، توۋلىدى. ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام نامازغا چىقىپ كەتتى، تەرەت ئالماستىن دېگەندەك ئاشۇنداق مەزمۇندا تۆۋەندە كېلىدۇ، ئاشۇنداق ھەدىسلەر بار. ئەمدى بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇخلاپ قالدى دەيدۇ. بۇ ئۇخلاپ قېلىپ تۇرۇپ قانداق بۇ تەرەت سۇنۇپ كەتمەمدۇ دېسە، ئەمدى بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئۆزى بىر پەيغەمبەر بولغاندىكىن، پەيغەمبەر بولۇش ئېتىبارى بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۇ زاتنىڭكى قەلبى ئۇخلىمايدۇ. ئەمما كۆز ئۇخلىغان بىلەن بۇ توغرا ھەدىس كېلىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن ئۇ ئادەمنىڭكى تەرىتى نېمە قىلمايدۇ؟ سىنمايدۇ. بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى خاس خۇسۇسىيەتلىرىنىڭكى نېمىسىنى دەيمىز، ئۇنى قاتارىنى دەيمىز. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنداق بولغان بولسا، نېمە ئۈچۈن يەنە بىر رىۋايەت بار؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر يەرگە، مانا، جىھاد ئۇرۇشقا بېرىپ، ئۇ يەردە يېنىپ كېچىچە مېڭىپ، شۇنىڭ بىلەن بىر ئادەمنىڭكى ئۆزىنى، نېمىنى، بىلالنىڭكى ئۆزىنى، ۋاي بىزنى سەن تاڭ ئاتقان ۋاقىت ئۇ نېمە قىل، ئوغات دەپ ئاشۇ مۇھاپىزەت قىلىپ قويۇپ، شۇنىڭ بىلەن ئۇ يەردە چۈشۈپ، ئۇ ئادەم ھەم ئۇخلاپ قالىدۇ. ئۇخلاپ قالغاندىن كېيىن قاراپ قالسا، كۈن ھويغا چىقىپ كەتكەن، كۈن نۇرى يۈزىگە چۈشكەندە قوپىدۇ. ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام قوپۇپ، ۋاي تاڭ ئېتىپ، كۈن چىقىپ كېتىپتۇ، مېڭىڭ بۇ يەردە تۇرمايلى دەپ، ئاياغ بېرىپ، ئاندىن ناماز ئوقۇيدۇ. بۇچۇ دېسە، بۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئۆزى ئىنسانلىق بولغان ئېتىبار بىلەن رەسمىي ئارام ئالىمەن دېگەن يۈزىسىدىن ئۇ چاغدا ئۇ ئىشچۇ بولغان. ئۇ چاغنىڭ ئۆزى قەلبى. ماۋۇ ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام كېچىدىن ياقى ئىبادەت قىلىپ، ئىبادەت قىلىش جەريانىدا بىر قەدەر ئارام ئېلىش جەھەتتە بولغاندىن كېيىن، ئىككى ئىبادەتنىڭ ئارىلىقى بولغاندىن كېيىن، بۇ چاغنىڭ ئۆزىدە، قەلبى بۇ يەردە نېمە قىلمىغان گەپ، ئۇخلىمىغان گەپ دەپ مۇنداق نېمە قىلىدۇ، ئۇ يەردە، چۈشەندۈرىدۇ. بولمىسا، ئۇخلىسا نېمە قىلىپ كېتىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە تەرەتچۇ سىنىپ كېتىدىغان گەپ. ئەمدى سەمەرنىڭكى بابى نېمە دېسە، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مانا مۇشۇ ھەدىسلارنىڭكى ئۆزىنى كەلتۈرۈپ، بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئۆزىنىڭ ئۆيىگە كەلدى، تۆت رەكەت نېمە قىلدى؟ ناماز ئوقۇدى دېگەن مۇشۇ. ئاندىن كېيىن قوپتى، مۇنداق ئوقۇدى دېگەن گەپنىڭ ئۆزىدىن مانا ئاشۇ خۇپتەن ئوقۇپ بولۇپ، مانا مۇشۇنداق پايدىلىق بىر شەكىلدىكى مۇشۇ بىر پاراڭ بولدى، گەپ قىلدى ئەنە. ئۇخلىدىمۇ؟ دەپ سوئالنى قىلدى. سوئالنى قىلغاننىڭ ئۆزى بىر گەپ بولدى ئەنە. مانا مۇشۇنداق بىر پايدىلىق گەپ بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە دىنىي ۋە ئۆزىگە مەنپەئەتلىك ئىلمىي جەھەتتە بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە قىلسا بولىدىكەن؟ ئاشۇنداق پاراڭلاشسىچۇ بولىدىكەن. ئەگەركى خۇپتەن ئوقۇپ جىممىدە بىر يېتىشچۇ، ئىشچۇ يوقكەن دېگەننى نېمە قىلىدۇ؟ بىلدۈرىدۇ. ئەمدى ئىمام بۇخارىينىڭكى ما ھەدىسنىڭكى رىۋايىتى بىر قانچە رىۋايەت بار. ئەمدى ما يەردىكى ئەكەلگەن رىۋايەتنىڭ ئۆزى مۇشۇ. ئەمما باشقا رىۋايەتتە مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام خۇپتەن ئوقۇدى، ئۇندىن كېيىن ئۆيگە كەلدى، ئۆيگە بىلەن، ئۆيگە كىرىپ، ئۆزىنىڭ ئايالى بىلەن، ئائىلىسى بىلەن گەپلەشتى دېگەن ھەدىس بار. مۇشۇ ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلغان. ئانداق بولغاندىكىن دەيدۇ، ئىمام بۇخارىي ما ھەدىس كەلتۈرۈپ، ئانى كەلتۈرمەسلىكنىڭ ئۆزى. يەنى بۇنىڭكى رىۋايىتى بىر قانچە رىۋايەت بار. ما رىۋايەتتە ماۋۇ، ئەمما بۇنى ما باغلاش ئۈچۈن ما رىۋايەتنىڭكى ئۆزىنىڭ لەپزىسى بولمىسىمۇ، ئەمما يەنە بىر رىۋايەتلەرنىڭ ئۆزىدە يەنە بىر ساھابىلەر، يەنە بىر، يەنى، راۋىيلارنىڭكى رىۋايەت قىلغان ما ھەدىسكە ئاساسەن بۇنىڭكى چېتىقلىق چىقىدۇ ما باب بىلەن. ئۇنداق بولغاندىكىن سىز ھەدىسنى چۈشىنىشتە پەقەت بىر يەرگە كەلگەن ھەدىسنى چۈشىنىۋالماي، ئۇنىڭدا بىر قانچە ھەدىسلەر قانچە، قەيەردە زىكىر قىلىپتۇ، يەنى نەدە پۈتۈن رىۋايەتنىڭ ئاساسىي ھەدىسىنى ئەكىپ، ئاندىن كېيىن بۇنىڭغا نېمە قىلىڭ، چۈشىنىڭ دېگەن تەلىمگە ئاساسەن، شۇڭا ما ھەدىسنىڭكى ما يەردە ھېچبىر قارىسى بىر مۇناسىۋەتتە يوق. ئەمما يەنە بىر رىۋايەتنىڭ ئۆزىدە ئوچۇق بار ئەمدى. ئۇنى دېمەسلىك سەۋەبى مانا مۇشۇ دەپ ئۆلىمالىرىمىزچۇ تەلىم بېرىشكە ئاساسەن، يەنى دىننى ئۆگىنىشتە، ھەدىسنى چۈشىنىشتە، مانا مۇشۇنداقچۇ تەلىم بەرگەن دەپ مۇشۇ گەپنىچۇ دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن، زادى بۇ ھەدىس بىلەن بابنىڭكى زاھىر مۇناسىۋەت يوق. بۇنىڭكى يەنە بىر رىۋايەتتە، مانا مۇشۇ ئىمام بۇخارىي ھەم رىۋايەت قىلىدۇ. باشقا رىۋايەتلەر بار. شۇ يەردە ئاندىن كېيىن ئىبن ئابباسنىڭ گېپىدە ئۆيگە كىردى، كىرگەن ئائىلە بىلەن سۆزلەشتى، گەپلەشتى بىردەم دېگەن بىر ھەدىس بار. يەنى دېمەك، ھەدىسنى چۈشىنىشتە بىر تەرەپتىكى بىر يەردىكى ھەدىسكە قاراپ قالماڭ. بۇنىڭغا قاراپ ھۆكۈمچى چىقارماڭ. بۇنىڭغا قاراپ نەتىجە ۋە ئۇنىڭدىن خۇلاسە چىقارماڭ. ئۇنداق بولغاندىن كېيىن ھەدىسنى سىز رەسمىي بىلىش، ھۆكۈم چىقىرىمەن دەيدىكەنسىز، ئۇ يەر بۇ يەردىكى رىۋايەت قىلغان ئاش راۋىينىڭكى ھەدىسى ھەممىنى ئەكىپ ئومۇمىي قىلىپ، ئومۇمىي جەھەتتە ئاندىن ھۆكۈم چىقىرىڭ، خۇلاسە چىقىرىڭ دېمەكچى. مانا بىزنىڭكى، مانا ھازىر مانا ئاللانىڭ رەھمىتى بىلەن مانا كىتابلار، ھەدىس كىتابلار ناھايىتى جىق تەرجىمە قىلىندى. تەرجىمە قىلىنغاندىن كېيىن، ئەمدى ئوقۇغان ئادەم زادى مۇشۇنى بىلىدۇ. ئوقۇمىغان بىر ئادەمنى، يەنى ئوقۇپ، يەنى دىنىي تەرەپتە ئوقۇمىغان، تەلىم-تەربىيە ئالمىغان، بۇ ئارقىلىق تەرجىمىدىن پايدىلىنغان ئىنسان بار. شۇ ئىنسانلارنىڭ ئۆزى بۇ مەسىلىگە كەلگەن ۋاقىت ئۆزىدە شۇ ئۆزى پايدىلىنىش جەھەتتە ئۆزى پايدىلانسۇن. بۇنىڭغا قارىتا ئاشۇنداق بىر گەپ بولسا، ئەگەر ئىمكان بولسا، شۇ ئادەم تىرىسى بولىدۇ. يەنى بۇنىڭغا ئالاقىدار يەنە ھەدىسلارنى يەنە باشقا تەكشۈرۈپ، ئۇنى ئومۇمىي يۈزلۈك خۇلاسە چىقىرىشنى بۇ ئۆگەنسۇن. بۇنىڭ بىر ھەدىسىگە قارىۋېتىپلا ئارقىدا بۇنىڭ ھۆكۈم چىقىرىشى قىلمىسۇن. بۇ ئىش ھازىر ناھايىتى ئەۋج ئېلىۋاتىدۇ. چۈنكى ھەدىس تەرجىمىنى مەن ئوقۇدۇم، ئوقۇغاندىن كېيىن مەن بىلىمەنغۇ دەپ ئولتۇرۇپ، مۇشۇنداق نېمە قىلىپ قويىدىغان ئىش بار. ئۇنىڭ ئۈچۈن بۇنداق بىر گەپنىڭ ئۆزىنى بىلىش ۋە چۈشىنىشتە، چۈنكى ھەدىسنىڭ ئۈستىگە گەپ قىلدى گەپ، دىننىڭ ئۈستىگە گەپ قىلدى دېگەن گەپ. ئۇ دىننىڭ ئۈستىگە گەپ قىلغاندىن كېيىن، ئۇ چاغدا ئۆزى بۇ بىر ھەدىس ئاساس قىلىپ گەپ قويغان بولسا، ئۇ يەنە بىر ھەدىسنىڭ، يەنە بىر رىۋايەتتە يەنە بىر ھەدىس مانداقراق بولغان بولسا خاتا گەپنى قىلىپ قويغان بولىدۇ. بۇنىڭ ئۈچۈن دىققەت قىلىش كېرەك. ئۇنىڭ ئۈچۈن تەرجىمە ۋە ئۇنىڭدىن باشقا ئاشۇنداق كىتابلار بولغان بولسا، پايدىلىنىش جەھەتتە شۇ ئۆزىگە چۈشلۈك ئاشۇنداق نەرسىنى شۇ پايدا ئېلىش شۇ كېرەك. مۇھىم بولغان مەسىلىلەرنىڭ ئۆزىدە كەس-كەلمەس ئۇنداق گەپ قىلماسلىق شۇ كېرەك. 42-باب. بابۇ ھىفزىل ئىلمى. مانا ئىلىمنى ساقلىۋېلىش، مۇھاپىزەت قىلىشنىڭكى بابىدۇر بۇ، دەيدۇ ئەمدى. ئەمدى ئىلىمنى ھىفز قىلىش. يەنى ھىفز دېگەن نېمە؟ ھەفىزە، يەھپەز، ھىفز دەيدۇ. يادىۋېلىش، ئەستە ساقلاش دېگەنچۇ گەپ بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن، ما يەردىكى ئىلىم. بىز ئەمدى ئىلىم دەپ كەلسەمۇ، دىنىي ئىلىم. بولۇپمۇ ھازىر ما بابنىڭ ئۆزى ھەدىس كىتابى بولغاندىن كېيىن، ھەدىسنىڭكى ئۆزىنى ساقلاشنىڭكى ناھايىتى ئەپزەل، ناھايىتى كاتتا بىر ئىبادەت، بىر ئىش ئىكەنلىكىنىڭكى ئۈستىدىكى نېمە باب. ئانداق بولغاندىن كېيىن، ھەدىسنىڭكى ئۆزى نېمە دەيدۇ؟ ھەدىسنىڭ ئۆزىنى ئوقۇپلا قويۇپ ئەمەس، ئۇنى ئوقۇغاندىن كېيىن رەسمىي قەلبىڭىزدە بۇنىچۇ ساقلاڭ. بۇ بەك نېمە ئۇ؟ مۇھىم. بۇنىڭكى مۇكاپاتى پەۋقۇلئاددىچۇ يۇقىرىچۇ بولىدۇ دېگەن گەپ ئەمدى. بۇنىچۇ دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ بابنىڭكى ئۆزىدە ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ ساھابىنىڭكى ئىچىدىن پەقەت ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ھەدىسلىرىنى چىقىرىدىكەن. شۇنى رىۋايەت قىلىدىكەن. نېمىشقا؟ مانا تۆۋەندە كېلىدۇ. چۈنكى ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ باشقا ساھابىگە قارىغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ زاتنىڭكى رىۋايەت قىلغان ھەدىسلىرى ناھايىتى جىق. ھەم بۇ زاتنىڭكى ھەدىسىنىڭكى ئۆزىنى ئەستە ساقلىۋېلىشتا قالغان ساھابىلارغا قارىغان ۋاقتىڭىز بىر قەدەر يۇقىرىراق بولغان. ھەم يۇقىرىراق بولغان تۆۋەندە ھەم دەيدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلغۇچىسى ئابدۇلئەزىز ئىبن ئابدۇللا. دېدى ئابدۇلئەزىز، ھەدىس بايان قىلىپ بەردى ماڭا مالىك. مالىك بولسا ئىبن شىھابتىن، ئىبن شىھاب بولسا ئەرەجدىن. بۇ ئەرەج بولسا ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن. دېدى ئەبۇ ھۇرەيرە، جەزمەن ئادەملەر دەيدىلەر ئۇلار، ئەكسەرە ئەبۇ ھۇرەيرە. كۆپ قىلدى ئەبۇ ھۇرەيرە. يەنى كۆپ ھەدىسنى دەۋاتتى ئەبۇ ھۇرەيرە دەيدۇ. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدىن تارتىپ بوپتىكەن بۇ گەپ. ئاشۇ ساھابىنىڭكى دەۋرىدىن تارتىپ بوپتىكەن. يەنى سەلەفلەرنىڭ زامانىدا ئەبۇ ھۇرەيرە بەك جىق گەپ قىلىدۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئا قىلدى، ما قىلدى، مانداق دېدى، ئا كۆردۈم دە، دەپ ئاشۇنداق دەيدۇ. دەيدۇ. ولولا آيتان في كتاب الله ما حدثت حديثا. مانا ئىككى ئايەت، ئاللانىڭكى كىتابىدا بولغان ئىككى ئايەت بولمىغان بولسا ئىدى، مەن ھەدىس بايان قىلمايتتىم، مەن ھېچقانداق بىر ھەدىس سۆزلىمەيتتىم. مەن ھەدىسنى جىق سۆزلىشىم سەۋەب، مانا ئاللا تائالانىڭكى قۇرئانى كەرىمدە ئىككى دانە ئايەت بار. مەن مۇشۇ ئايەتنىڭكى سەۋەبىدىن مۇشۇنداقچۇ جىق گەپنى قىلىپ، بىلگەن نەرسىمنى ھەممىنى دەپ مۇشۇنداقچۇ قىلىۋاتىمەن، دېدى. ئاندىن كېيىن تىلاۋەت قىلدى. ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، «ئىننەللەزىنە يەكتۇمۇنە ما نەززەلنە، ما ئەنزەلنە مىنەل بەييىنات» دېگەن ئاللانىڭ سۆزىنى تىلاۋەت قىلدى. ئاللانىڭكى ئەر-رەھىم دېگەن سۈرە بەقەرىدىكى مۇشۇ سۆزنى نېمە قىلدى؟ بۇ يەردە تىلاۋەتچۇ قىلدى دەيدۇ ئەمدى. ئەمدى جەزمەن ئانداق بىر كىشىكى سۇقىدۇ ئۇلار، ئانداق بىر نېمەسىنىكى بىز چۈشۈردۇق. ئۇ چۈشۈرگەن نەرسە نېمىدىن ئىدى؟ بەييىناتتىن ئىدى. يەنى ئاللانىڭكى ئايەتلىرى بولغان مۇشۇ قۇرئانى كەرىمدىن مۇشتاقچۇ نېمە قىلدى؟ مانا ئىدى. مانا مۇشۇنداق سۇققان كىشىلەرگە كەلسەك، مانا ئاللا تائالا بۇنى نېمە قىلغان؟ ئۇنى تەنقىدلىگەن. تەنقىدلىگەن. مانا سۇققان، مانا مۇشۇنداق كىشىلەر بولۇپ قالسا بىز ئانداق قىلىمىز، مانداق قىلىمىز دېگەن ئاشتاق نېمىلەر بارتتى؟ مانا ئايەتچۇ بارتتى. مانا ئايەتچۇ بارتتى. مانا ئايەت بولغاندىن كېيىن، مانا مۇشۇ ئايەتتە ئاللا تائالا بىلگەن نەرسىنىڭ ئۆزىنى ئۇنى خەققە يايماي، ئۇنى ئۆزىنىڭ كۆڭلىنى ساقلىۋېلىپ، ئۇنى يەتكۈزمەي، ئۆگەتمەي، دېمەي، مانا مۇشۇنداق قىلغان بولسا، بۇنىڭ مۇنداق، مۇنداق بولىدۇ دەپ ئاللا تەنقىد قىلغاندىن كېيىن، مانا مۇشۇ ئىككى ئايەت ئەمدى بۇ. ئىككى ئايەتكە ئاساسەن شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام مەن نېمىنى بىلگەن بولسام، نېمىنى كۆرگەن بولسام، بۇنى مەن شۇ دەۋاتىمەن. ئەگەر مۇشۇ ئىككى ئايەت بولمىغان بولسا، مەن ئۇنى دېمەيتتىم. مەن ئۇ پەيغەمبەر دېمەيتتىم، دەيدۇ ئەمدى. ئەمدى دەپ يەنە بۇ ھەدىستىكى يەنە جىق بىرسى ۋە سەۋەب، بۇ ئايەت سەۋەب جىق ھەدىسنى بايان قىلىشى ئەبۇ ھۇرەيرىنىڭ. يەنە بىرسى، ئىككىنچى بىر سەۋەب بار. ئۇ قاۋۇ دېسە ماۋۇ. جەزمەن بىزنىڭكى قېرىندىشىمىز، بىزنىڭ قېرىنداشلىرىمىزكى، يەنى دىنىي قېرىنداشلىرىمىز بولغان، مۇھاجىرلاردىن بولغان دىنىي قېرىنداشلىرىمىز بىر مەشغۇل قىلدى ئۇلارنى سەپەق، بازارلاردا. بازارلاردا بولغان نېمە؟ قولنى قولغا ئۇرۇش، يەنى ئېلىم سېتىم، تىجارەت ئىشلىرى بىلەن بۇنى مەشغۇلتى. چۈنكى مۇھاجىرلار مەككىدىن مەدىنىگە كەلگەندىن كېيىن بۇلارنىڭكى ئاساسى بۇ تىجارەتچى. يەنى مەككىلەرنىڭ ئۆزى قۇرەيشكە ئاساس تىجارەتچى ئەمدى. بۇ تىجارەت بىلەن ئۇلارچۇ بولىدۇ ئەمدى. تىجارەت ئىشلىرى بولۇپ، بۇلار ئۆزىنىڭ قورسىقىنى، ئۆزىنىڭكى ئائىلىسىنى بۇنىچۇ شۇنىڭ بىلەن باقتى. مۇنداق قىلىتتى. ۋە بىز ئەمدى مۇھاجىر بولدۇق دەپ ئۇنداق يېتىپ ئۇنداقچۇ ئىشنى قىلمايتتى. ۋە جەزمەن بىزنىڭكى قېرىنداشلىرىمىز، ئەنساردىن بولغان قېرىنداشلىرىمىز كەلسەك، بىرتى مەشغۇل قىلىتتى ئۇلارنى ئەمەل ئىشلەش ئۆزىنىڭكى ماللىرىدا. مانا ئەنسارلارنىڭ ئۆزى دېھقان ۋە چارۋىچى. مانا بۇلار. ئۇنداق بولغاندىن كېيىن، دېھقان ۋە چارۋىچى بولغاندىن كېيىن، بۇلار ئۆزىنىڭكى ماللىرى بولغان زېمىن، تېرىش ۋە ئۆزىنىڭكى مال ۋاقىلىرى بولغان تۆگە، قوي دېگەندەك، بۇنداق بېقىشى بىلەن نېمىتى بۇلار مەشغۇلتى. تۇرمۇش ئىشى بىلەن. ئەمدى، ۋە جەزمەن ئەبۇ ھۇرەيرە، مانا مەن دېمەي، ئەمدى ئەبۇ ھۇرەيرە دەۋاتىدۇ. ۋە جەزمەن ئەبۇ ھۇرەيرە بىرتى، مانا لازىم تۇتتى بۇ ئەبۇ ھۇرەيرە پەيغەمبەر ئەلەيھىسسالامنى، ئۆزى لازىمچۇ چاپلىشتى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا، ئۆزىنىڭكى قورسىقىنى تويۇش بىلەن. ئۆزىنىڭكى قورسىقى تويسىلا بولدى. ئۇ چاغدا بالىسى يوق، ئۆيى يوق، مانا ھېچقانداق بىر نەرسە يوق. پەقەت ئاشۇ قورساق تويسا پەيغەمبەر ئەلەيھىسسالام نەگە بارسا بىللە بېرىپ، ئاشۇ كەينىدە تۇرۇپ، ئاڭلاپ، كۆرۈپ، مۇشتاقچۇ قىلىتتى. ۋە ھازىر بولدى ئەبۇ ھۇرەيرە ئانداق بىر ئىلمىي سۆھبەتكىكى، يەنى ئانداق بىر ئىشقىكى ھازىر بولمايدۇ ئۇ مۇھاجىر ۋە ئەنسارلار. مانا مۇھاجىر ئەنسارلار نېمىگە ھازىر بولمايدىغان، بۇ ئەبۇ ھۇرەيرە ھازىر بولدى. ۋە ساقلىۋالدى بۇ ئەبۇ ھۇرەيرە ئانداق بىر ھەدىسنىكى مانا ساقلىيالمايتتى. ئۇلار نېمىنى؟ مانا ئەنسارلار ۋە مۇھاجىرلار ساقلىيالمايدىغان نەرسىنى ئەبۇ ھۇرەيرە ساقلىۋالدى. بۇلار پەقەت قورسىقىنى تويسىلا، ئەبۇ ھۇرەيرە مۇشۇنداق تۇرغاندىن قالغاننىڭ ئىشى بولغاندىن كېيىن، مەن شۇ ۋاقىتتا پەيغەمبەر ناھايىتى جىق تۇرۇپتۇم. تۇرغاندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن شۇڭا مېنىڭكى بىلگىنىم ۋە ئاڭلىغىنىم پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن ۋە كۆرگىنىم ناھايىتى جىق. بۇ ئېتىبار بىلەن ئاندىن كېيىن ئايەت بولغاندىن كېيىن بۇ سەۋەبتىن ئاندىن كېيىن ھەدىسنى مەن شۇ جىق بايان قىلىمەن دەپ، مەن مۇشۇنداق نېمە قىلدى، دېدى، دەيدۇ. ئەمدى ئۇنىڭدىن باشقا، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى، ئەبۇ ھۇرەيرىنىڭكى ئۈستىدە دېيىلگەن نېمە بار؟ سۆز بار. مانا تۆۋەندە كېلىدىغۇ دەيمەن. بۇ ھەدىسنىڭكى ئۆزىدە ئەنە مۇشۇنداق ئېتىكىڭنى ياي. كىم مۇشۇنداق قىلدى دېدى، مەن قىلدىم. ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق قۇچاقلا دېدى، ھە دەپ سىقتىم ئۆزۈمگە. شۇنىڭ بىلەن بۇنىڭدىن كېيىن ئۇنتۇلۇپ قالمايدىغان بولدۇم دېگەندەك پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى دۇئاسى ئۇنىڭدىن باشقا. مۇشۇنىڭكى بەرىكىتى بىلەن ئەبۇ ھۇرەيرە مۇشۇنداق ئۇنتۇلۇپ قالمىغان. ئۇنتۇلۇپ قالمىغان ۋاقتى مۇشۇنداق بىر ھالەت بولغان. ئۇنتۇلۇپ قالماي، ئۇنىڭدىن باشقا ساھابىنىڭ ئۆزى، ئەبۇ ھۇرەيرە مانا مۇنداق دېدى دېسە، قالغان ساھابە قاچان دېدىڭ سەن، بىز يوقمىدۇق دېگەن ۋاقتىمىزدا، ھەتتا ئەبۇ ھۇرەيرە، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ما ئىشنى دېگەن ۋاقىتتا، ما گەپنى دېگەن ۋاقىتتا، ما ئىشنى قىلغان ۋاقتىمىزدا، سەن پالانى ئېيتتىڭ، بۇ كۈنى ئۇنتۇلۇپ قالدىمۇ، مانا ئەسلەپ باققىن. ھە، راست. مەن راست شۇ چاغ ئەمدى ھەدە يادىمغا كەلدى دېگەنلىدەك مۇشۇنداق ئىشلار ساھابىنىڭ ئوتتۇرىسىدا شۇ چاغدا بوپتىكەن. شۇ چاغدا شۇ بوپتىكەن. مانا ما ئىككىنچى ھەدىس، 119-ھەدىس. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلدى بىزگە ئەھمەد ئىبن ئەبى بەكر، كى ئەبۇ مۇسئەب. دېدى ئەھمەد، ھەدىس بايان قىلدى بىزگە مۇھەممەد ئىبن ئىبراھىم ئىبن دىنار. بۇ كىشى بولسا ئىبن ئەبى زىئبدىن، ئىبن ئەبى زىئب بولسا سەئدىل مەقبۇرىدىن. بۇ سەئدىل مەقبۇرى بولسا ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن. دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدىم مەن، يا رەسۇلۇللا، جەزمەن مەن ئاڭلايمەن سىلىدىن ناھايىتى جىق ھەدىسنىچۇ ئاڭلايمەن، ئەمما ئۇنتۇلۇپ قالىمەن ئۇنى دەيدۇ. ئەمدى يۇقىرىقى ھەدىسكە ئاساسەن، داۋاملىق بىللە تۇرغاندىن كېيىن نېمە دېدى، كىمگە، قايسى ئەلچىلەرگە، قايسى كىشىلەرگە نېمە دېدى، نامازدىن كېيىن ھەممىنى شۇ جىقنى مەن ئۇنى ئاڭلايمەن. لېكىن بۇ ئۇنتۇلۇپ قالاي، ئەسلىگە ساقلىۋالسام ئۇنتۇلۇپ قالىمەن دېسەم، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئۇبسۇت رىدائەك. يايغىن سەن، سەن ئېتىكىڭنى ياي، كوينىكىڭنى ياي دېگەن گەپ. رىدا. ئەمدى قەمىس دېگەن ما ئۇچ تەرەپكە كەلگەن نەرسە قەمىس دەيدۇ، كوينەك. رىدا دېگەن تەك دېگەن. مۇنداق، ياكى لاتىدەك، ھېلىقى مالايشىيالىقنىڭكى، ئۇ يەمەنلىكنىڭ كىيىدىغان ئاشۇنداق نەرسە بار. ئۇنى رىدا دەيدۇ. سەن ئاشۇنىچۇ نېمە قىلغىن ئۇنى؟ ياي دېدى. ھە، ماقۇل دەپ مەن ئۇنىچۇ يايدىم. ئېپ مۇنداق يايسا. شۇنىڭ بىلەن دېدى ئەبۇ ھۇرەيرە، پەس ئوچۇملاپ ئالدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى ئىككى قولى بىلەن. ئۆزىنىڭ ئىككى قولى بىلەن بىر نەرسىنى، يەنى ئوچۇملاپ ئېلىنغان نەرسە نېمە ئۇ يوق. شۇنىڭ بىلەن ئوچۇملاپ ئالدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ مۇبارەك ئىككى قولى بىلەن بىر نەرسىنى ئوچۇملاپ ئالدى. يەنى بىر نەرسە مۇنداق قىلىپ مۇنداق قويۇپتۇ. قويۇپ ئاندىن كېيىن ئاشۇ كوينىكىنىڭكى، يەنى ئېتەكنىڭ ئىچىگە. ئاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، لۇممەھۇ دېدى. ئاندىن كېيىن سەن بۇنى ئۆزۈڭ قۇچاقلا، سىق دېدى. ئاپىرىپ مۇنداق ئۆزۈڭ چاپلا، زەممە دېگەن قوش دېدىغۇ. شۇ نەرسىنى ئېتەكلەپ ئۆزۈڭ مۇنداق قوش، قوش، يەنى زەم، ئۆزۈڭ چاپلا دەپتۇ. شۇنىڭ بىلەن مەن ئۇنى ئۆزۈمگە نېمە قىلدىم؟ چاپلىدىم، يەنى قوشتۇم، يەنى سىقتىم ئۆزۈمگە. شۇنىڭ بىلەن ئۇنتۇلۇپ قالمىدىم. ھېچقانداق بىر شەيئىنى بۇنىڭدىن كېيىن مەن ئۇنتۇلۇپ قالمىدىم. مېنىڭكى، مانا ھەدىسنى جىق رىۋايەت قىلىشىمنىڭ بىر سەۋەبى مۇشۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ مۇبارەك دۇئاسىنىڭ سەۋەبىدىن، بەرىكىتىنىڭ سەۋەبىدىن، مەن ئاڭلىغان نەرسەمنىڭ ئۆزى پەيغەمبەر مۇشۇنداق دۇئا قىلغانتى. مەن مۇشۇ سەۋەبتىن مەن ئۇنتۇپ قالمىدىم. بۇ ئېتىبار بىلەن مېنىڭ كۆرگەن بىلگىنىم ناھايىتى جىق. يەنە بىرسىگە ئايەت بار. ئايەت بولغاندىن كېيىن شۇ ئېتىبار بىلەن ھەدىسنى مەن جىق نېمە قىلىمەن، بايانچۇ قىلىمەن. دەيدۇ. يەنى دېمەك، بۇ ئىلىمنى مۇشۇ بابقا باغلىساق، مانا مۇشۇ ھەدىس ئىلمىنىڭكى ئۆزىنى ئوقۇپ، بۇنى ئۇنتۇلۇپ قالماي مۇشۇ شەكىلدە قىلىشى ئالاھىدە بىر نېمە ئۇ، بىر ئىنئام ئاللا تائالانىڭكى. مانا ئاز مۇنداق بىر ئادەم ھەدىسنى يادىلالمايدۇ. بۇ ئاللا تائالا ئۇ ئادەمگە ئىنئام قىلغان، ئېھسان قىلغان، نېمىتىنى بەرگەن ۋە ئۇ ئادەم خەيرىياتنى ئىرادە قىلغان ئادەم بولسا ھەدىسنى ئاشتاق يادىلىپ، ئاشتاقچۇ قىلىدۇ ئەمدى. ئەمدى شۇ سەلەپلەرنىڭكى زامانىغا قاراپ باققاندا ھەر ئالىملار چىققان. قۇرئاننىغۇ زادى 5-6 ياش، 7 ياشلاردا يادلاپ بولىدۇ. ئۇنىڭدىن كېيىنكى ئالىملارغا قارىساق، ئىمام بۇخارىي، مۇسلىم، تىرمىزى، ئىمام ئەھمەد ۋە ئۇنىڭدىن كېيىن، مەسىلەن، ھاپىز، نېمە دەيدۇ، ئىمام ھاكىم رەھمەتۇللاھى، ئىمام بەيھەقى ۋە ئۇنىڭدىن كېيىنكى، مەسىلەن، ئىبنى كەسىر دېگەنلىك، ئىبنى تەيمىيە دېگەنلىدەك. مەسىلەن، ھازىرقى مانا سەھىھ بۇخارىي شەرھى دېگەن ئىبنى ھەجەر رەھمەتۇللاھى ئەلەيھى ۋە پەتھۇل بارىنى قىلغان ئاجايىپ بىر خەزىنە، دېڭىز. مانا مۇشۇنداق ئالىملارچۇ چىققان. ۋە ئۇنىڭدىن باشقا ئىلىم ساۋى، ئىلىم، نېمە، ئىمام ساۋى، ئىمام سۇيۇتى، ئىمام نەۋەۋى دېگەن ئادەملەرنىڭ ئۆزى ھەدىسنى ئاجايىپ يادىۋېلىتتى. يەنى زامانىمىزدا مۇشۇنداق مۇھەددىس ئالىملارمۇچۇ ئۆتكەن. بۇ بىر ھەممە ئادەم بولمايدۇ. ئەمدى بۇنى، ئۇ ئىنئامنى چۈ بەرمەيدۇ. شۇنىڭ ئىچىدە ئاللا تائالا مەلۇم ئىنسانلارغا ئۇنى چۈ بېرىدۇ، بىر ئاللانىڭ ئىنئام قىلغان بىر ئىشى. ئانداق بولغاندىكىن بىز ھەدىسنى ئوقۇغان ۋاقتىمىزدا جەزمەن بۇ ھەدىسنى يادىۋېلىشىمىز كېرەك. چۈنكى يادىۋېلىشقا تىرىشىشىمىز كېرەك. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام باشقا ھەدىسكە ئاساسەن بىر ئادەم 40 ھەدىسنى يادىۋالغان بولسا، شۇڭا ئىمام نەۋەۋى ئۆزىنىڭكى ئەربەئىن نەۋەۋىيە دېگەن كىتابنى تەپسىر، تەسنىپ قىلىشى شۇ. مانا شۇ ھەدىسنى يادىۋالغان بولسا، ئۇ مېنىڭكى شاپائىتىمگە مەقبۇل بولىدۇ. يەنى، نېمە بولىدۇ؟ ئېرىشىدۇ دېگەن مەزمۇندا نېمە بار؟ ھەدىس بار. مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، مۇشۇ ھېچ بولمىدى دېگەن 40 ھەدىسنى نېمە قىلىشىمىز كېرەك؟ يادىۋېلىشىمىز كېرەك. چۈنكى بۇ ھەدىس دېمەك بىزنىڭكى دىن دېمەك. دىن دېمەك، ھەدىس دېمەك. ئانداق بولغاندىكىن بىزنىڭكى كۈنلۈك ئىشلىرىمىزنىڭ ھەممىسىگە مۇشۇ ھەدىس نېمە ئۇ؟ ئاساس بولىدۇ. ھېچ بولمىدى دېگەندە، لەپزىنى ياد ئالالمىساقمۇ، ئەسلى ئوقۇغان ئادەم ئەرەبچىنى، ئەرەبلەرمۇ بىلىدۇ. ئەرەبچىنى بىلگەن ئادەم يا ئەرەبچىنى ياد ئېلىش كېرەك. ھېچ بولمىدى دېگەن ئۇنىڭكى مەزمۇنىنى بولسىمۇ، ئۇنى ئۈچۈن ياد ئۈچۈن بىلىشىمىز كېرەك. مۇشۇنداق بىر ئەھۋاللار يۈز بەرگەن ۋاقتىمىزدا ئۇنىڭدىكى ئۇ مەسىلىگە دەرھال جاۋاب بېرىدىغان بىر ھالەتچۇ شەكىللىنىشى كېرەك. دېدى ئىمام بۇخارىي، يەنە ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە ئىبراھىم مۇنزىر. دېدى ئىبراھىم، ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە ئىبن ئەبى پۇدەي. مانا مۇشۇ سەنەد بىلەن، يۇقىرىقى سەنەد ئۆزى بىلەن. ياكى دېدى ئەمما رىۋايەتتە، غەرەپە بىيەدىھى پىھى دەپتۇ. ئانىدا غەرەپە بىيەدەيھى دېگەن، يەنى ئۆزىنىڭ ئىككى قولى بىلەن ئوچۇملاپ قىلدى دېگەن گەپ. ئەمدى مانىدا ئوچۇملىدى ئۆزىنىڭ قولى بىلەن دەپتۇ. ئەمدى قول بىلەن دېگەندە ئىككى قول بىلەن يەد دەپ ئالسا، ئۇ چاغ جىنسى بولسا، ھەم قولنىڭ ئىككىلىنى ئۆز ئىچىگە ئالىدۇ ئەمدى. ئوچۇملاپ ئالدى، ئۇ پەيغەمبەر ئۆزىنىڭكى قولى بىلەن شۇ نېمىگە، ئاشۇ ھېلىقى ئېتەككە، يەنى پىھىنىڭ بىر ئېتەككىكى بىر نەرسە شۇنداق ئوچۇملاپ شۇنداق ئالدى دېگەنچە بولىدۇ. شۇنىڭ بىلەن ئىلىمنى مەنىۋى نەرسە، شۇ مەنىۋى نەرسە پەيغەمبەر مۇنداق كۆرسىتىپ، ئانى ئېچىپ ئىلىمنى مۇشتاقچۇ قىلدى، دەيدۇ. مەن مۇشۇ سەۋەبتىن مەن نېمە قىلمىدىم، بۇنىڭدىن كېيىن ئۇنتۇلۇپ قالمىدىم. شۇڭا ھەدىسنى جىقچۇ نېمە قىلىمەن، رىۋايەتچۇ قىلىمەن، دەيدۇ ئەمدى. ئەمدى ئىمام، نېمە بۇ، ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى مانا ئالدىنقى دەرسىمىز دېگەندەك نېمە، 5300 ئەتراپىدا ھەدىس رىۋايەت قىپتۇ. ناھايىتى جىق. ئۇنىڭدىن كېيىن ئابدۇللا ئىبن ئۆمەر. شۇڭا شىئەلەرنىڭكى، مۇشۇ بەدمەزھەپلەرنىڭكى، مۇشۇ پىرقىلارنىڭكى، ئازغۇن پىرقىلارنىڭكى ئەڭ ئۆچ كۆرىدىغىنى ئەبۇ ھۇرەيرە. مەسىلەن، ھازىرقى قۇرئانچىلارغا قاراپ باقايلى، ئەبۇ ھۇرەيرە بىكار بىكار تۇرۇپ ئۆچ كۆرىدۇ، تىللايدۇ ئۇنى. شۇنىڭدەك مۇشۇ شىئەلەر، ئۇنىڭدىن باشقا خاۋارىج، راۋاپىزلارنىڭكى، ئىسمائىلى دېگەن ئاش بەدمەزھەپلەرگە قاراپ باقىلى، ھەممىسى ئەبۇ ھۇرەيرىنى ئۆچ كۆرىدۇ. بولمىسا بۇ ئادەم ھېچبىر ئاساس قالغان ساھابىدەك سىياسىي ۋانداق بىر ئىشقا ئارىلاشمىغان ئادەم. ئۇنى بىر نېمىسىمۇ، ئۇ تەرەپ نېمە قىلمىغان. پەقەت ئىلىمنى يېيىش بىلەن ئۆتكەن بۇ ئادەم. بۇ ئادەم پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مانا شۇ ئەڭ ئاخىرىدا ھىجرەتنىڭ 7-يىلى مۇسۇلمان بولغان ئادەم بولمىسا، شۇ 3 يىلنىڭكى ئىچىدە ناھايىتى جىق نەرسىنى بىلىپ ئالغان. مۇشۇنداق تۇرۇق بۇلار ئەمدى ئۆزى ئەقىل ئۆتمەي، ئاندىن كېيىن مۇشۇنداق بولامدىكەن، نېمە جىق دەپ، ئۇنىڭ ئاخىرىدا گەپ قىلىشنىڭكى سەۋەبىچۇ مۇشۇ ئەمدى. مانا مۇشۇنداق گەپنىڭ ئۆزى ھازىر ئەمەس، شۇ ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ زامانىدا بوپتىكەن. شۇ زامانى بولغاندىن كېيىن شۇنداق ھېلىقى نېمىلەرنىڭكى ئۆزى. بۇنىڭغا قارىتا شۇ ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ ما كىتابنىڭ ئۆزىگە ئەبۇ ھۇرەيرىنىڭ گېپىنى كىرگۈزگۈچى سەۋەب شۇ. بۇ داۋاملىشىدۇ، بۇ داۋاملىق ئەبۇ ھۇرەيرىنىڭ ئۈستىدىن مۇشۇنداق گەپ بولدى دېسە، سىلەر مۇشۇ گەپنى ئوقۇپ، سىلەر جاۋاب بېرىڭلار دېمەكچى ئەمدى. 120-ھەدىس. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزلەرگە ئىسمائىل. دېدى ئىسمائىل، ھەدىس بايان قىلىپ مېنىڭكى قېرىندىشىم ئىبن ئەبى زىئبىدىن. بۇ ئىبن ئەبى زىئب بولسا سائىدىل مەقبۇرىدىن. بۇ ئادەم بولسا ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن. دېدى ئەبۇ ھۇرەيرە، ساقلىۋالدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن ئىككى قاچىنى. ۋىئاين. ۋىئاين دېگىنى نېمە؟ ئىككى قاچا. بۇ يەردە ئىككى قاچا دېگەنلىكتە بىز قاچا دەپ ھېسسىي بولغان، دۇمبىلاق بولغان بۇ قاچا مۇراد ئەمەس. يەنى نېمە دېگەن گەپ؟ بۇ يەردە ئۇ ھېلىقى مەجاز بولۇپ، ئۇ ھېلىقى مەھەللىنى ئىرادە قىلىپ، ئۇنىڭكى ئىچىگە چۈشكەن ھالنى نېمە قىلىش، مەھەللىنى زىكىر قىلىپ، ئۇنىڭ ئىچىدىكى بولغان ھالنى ئىرادە قىلىش. يەنى مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن ئىككى قاچىنى دېگەن گەپ، ئىككى خىل مەزمۇننى قاچىلىنىۋالىدىغان ئىككى خىل مەزمۇننى مەن نېمە قىلدىم، ئۇنىڭدا مەن يادىۋالدىم، ساقلىۋالدىم دەيدۇ ئەمدى. ئەمما شۇ ئىككىنىڭكى بىرىگە كەلسەك، مەن ئۇنى ئۈچۈن يايدىم. مانا شۇ 3000، 5000 نەچچە يۈز ھەدىس. ئەمما يەنە بىرسىگە كەلسەك، مانا دىنىمىزنىڭكى ئېتىقادى، ئەخلاقى، ئىبادەت ۋە ھاكازا، مانا مۇئامىلات، ھەممە ئىشنى مەن بۇنى يايدىم. زادى ئەبۇ ھۇرەيرەنىڭ جىق ھەدىسلىرى بار ھەممىسىدە. ئەمما يەنە بىر ئىلىم بار، قاچىنىڭ ئىچىگە ساقلانغان. ئۇ قاۋۇل. ئەمما يەنە بىرسى كەلگەن ۋاقتىمىزدا، ئۇنى كەلگەن ۋاقتى ئەگەر يايغان بولسام ئىدىم مەن ئۇنى، كېسىلتى ما كېگىردەك، بەلغۇم. بۇلغۇم دەيدۇ. مەن مايانىڭ ئۆزىنى بۇلغۇم دەيدۇ. يەنى ماياچۇ كېسىلتى. مەن ئۇنىچۇ يايمىدىم دەپ، مانا ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مۇشتاقچۇ دېدى. يەنى دېمەك، بۇ يەردە ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن ئېلىۋالغان، ئۇقۇۋالغان، يادىۋالغان نەرسە ناھايىتى جىق. بۇنى ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ ئەنھۇ ئىككى خىل قىپتۇ. بىرسى، بۇنى پۈتۈنلەي يېيىش، يەنى ئاشۇ ئايەتكە ئاساسەن. يەنە بىر نەرسە باركەن، ئۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئۆزى بىلىۋالغان بولسىمۇ، ئۇنى يايماپتۇ، ئۇ سىركەن. ئەگەر ئۇنىڭكى ئۆزىنى يايسا، بۇ ئەبۇ ھۇرەيرە ئۆلۈپ كېتىدىكەن. بۇنى يايماپتۇ. بۇنى يايماسا ئۆزىنىڭكى ھاياتىدىن ئەندىشە قىلىپ، بۇنى يايماپتۇ. يايمىغاندىن كېيىن، يەنى دېمەك، ئەبۇ ھۇرەيرىنىڭكى پەيغەمبەر ئەلەيھىسسالام يادىۋالغان نەرسە ناھايىتى نېمىكەن؟ جىقكەن دەيدۇ. ئەمدى ئەبۇ ھۇرەيرىنىڭكى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە يايمىغان نەرسە قاۋۇ دېسە، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا بۇ شۇ ئۆزى ۋاپات بولغاندىن كېيىن، مەلۇم مۇددەتتىن كېيىن مۇشۇنداق، يېڭىدىن، مۇشۇنداق پىتنە-پاساتلار ئىشلار بولۇپ، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇنىڭكى ئىچىگە قاتنىشىدىغان ئەمىر ئۆمەرالار كىم؟ بۇنىڭكى ئىسىم ھەم سويادى ھەم سۈپەتلىرىنى دەپ بەرگەن ئىكەن. دەپ بەرگەندىكى بۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى يايمايدىكەن، شۇ ئەمەلىيەت بوپتىكەن. مانا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مۇنداق دەپ دۇئا قىلىدىكەن. يا ئاللا، مۇشۇ 60 يىلنىڭكى بېشىدا كېلىدىغان بىر پىتنە بار ۋە شۇ ۋاقىتنىڭكى ئۆزىدە مانا مۇسۇلمانلارغا ياش بالىلار خەلىپە بولىدۇ، سەن بۇنى مەندىن ساقلىغىن دېگەن مەزمۇندا دۇئا قىلىپ تۇرىدىكەن. مانا ئاللانىڭكى رەھمىتى بىلەن بۇ زاتنىڭكى ئۆزى مانا ھىجرىينىڭكى 50 نەچچىنچى يىلى، 57، 58-يىلى مۇ ۋاپات بولىدۇ. ۋاپات بولۇپ 2 يىلدىن كېيىن، بىردىن كېيىن ئاندىن كېيىن يەزىد ئىبن مۇئاۋىيەنىڭكى ئۆزى ۋە ئۇنىڭكى ئوغۇللىرى، مانا بۇ ھېلىقى، مەرۋان ھەكەمنىڭكى نېمە كەچىك. مانا بۇ چاغنىڭ ئۆزىدە بۇ، يەنى ئاشۇلار مانا خەلىپە بولۇپ، ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن ناھايىتى چوڭ مۇسىبەت بولىدۇ. مانا مۇشۇنى دەپتىكەن. يەنى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بىلىدىكەن، ئۇنى دېمەپتىكەن. دېگەن بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە قانداق بولىدىكەن؟ ئۇ چاغدا مۇئاۋىيە خەلىپە، ئۇنىڭدىن كېيىن نېمە دەيسە دەپ ئاپىرىپ، ئاندىن كېيىن مۇنداق قىلىشى مۇمكىن. شۇ بۇ گەپنى شۇ دېمىگەن. يەنى ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى مانا مۇشۇ بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە مۇشۇ قىلغان دۇئاسىنىڭكى سەۋەبى مانا 60 يىل دەپتىكەن. دېگەندەك، ئاشۇ مۇئاۋىيە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ھىجرەتنىڭكى، 60-يىلى 59 ئۆلۈپ، ئۇنىڭكى ئورنىغا ئوغلى يەزىد، خەلىپە بولىدۇ. ئۇ 4-5 يىل ئۇ بولغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن، ئوغلى، نېمە، مۇئاۋىيە، ئۇ بولىدۇ، ئۇ يەزىدنىڭكى ئۆزى ئوغلى ئاتىنىڭ ئىسمىنى قويۇپتىكەن. ئۇنىڭدىن كېيىن ئۇ ئۆلگەندىن كېيىن 6 ئاي 40 نەچچە كۈندىن كېيىن ئۇنىڭدىن كېيىن، خالىد دەپ، بىرسى باركەن، ئۇ كېسەل، ئۇمۇ 40 نەچچە كۈندىن كېيىن ئۆلۈپ كېتىدىكەن. مانا مۇشۇنىڭدىن ئاشۇ دۇئانى مېنىڭ ساقلاپ قالسا دەپ ئاشۇنداق دۇئا قىپتىكەن. مانا مۇشۇ دۇئانىڭكى سەۋەبىدىن ئاللا تائالا بۇ ئادەمنى ئۇنىڭغا، گىرىپتار قىلماپتىكەن، ئۆلۈپ كېتىپتىكەن، شۇ ۋاپات بولۇپ كېتىپتىكەن. مۇشۇ مۇئاۋىيەنىڭكى خىلاپىتى، مۇشۇ ھىجرەتنىڭكى 60-يىلى بوپتىكەن. شۇ ۋاقىت ئۆزىدە، ئى ئاللا، مانا شۇ 60-يىل كېلىدىغان بىر نېمە بار. بۇنىڭدىن مېنى ساقلىسىلا، كىچىك بالىلارنىڭكى مۇشۇنداق خەلىپە بولغان نېمىلىرى بار، سىبيانلار. مېنى خەلىپە بولۇپ، بۇ چاغدا ئۆزىدە جىق ئادەمنى ۋەيران قىلىدۇ دېگەن مەزمۇندا مۇشۇنداق گېپى باركەن. يەنى زالىملارنىڭ ئۆزى مېنىڭ بېشىمنى كېسىۋاتىدۇ دەپ مۇشۇنداق دەپتىكەن. مۇشۇنداق دېمەپتىكەن. ئەمدى بۇ بىر ئىلىمتى ئەسلى. بۇ ئىلىم بولسىمۇ، بۇنى ئەمدى ئۆزىنىڭكى ھاياتىدىن ئەندىشە قىلىپ، بۇنى يايماپتىكەن. بۇ، ئەمما ئۇ ھېلىقى دىنىي ئىلىم بولغان بولسا، ئۇنى زادى يايدى. ئۇنى ھېچقانداق بىر تەرىپى قويمىدى. ئەمما ما بىر، يەنى ئۈممەتكە پايدىلىق نېمە بولمىغاندىن كېيىن ئانچە مۇھىم، بۇنى، قىلماپتىكەن ئەمدى. دېمەپتىكەن. 43-باب. بابۇل ئىنساتى لىل ئۆلىمائى. مانا شۈك توغرىسىدىكى بابىدۇر، ئۆلىمالارنىڭكى، ئۆلىمالار ئۈچۈن دەيدۇ. ئەمدى ئەنسەتە يۇنسىتى ئىنسات، شۈك تۇرغۇزۇش، يەنى شۈك تۇرۇش، دېگەن گەپ. ۋە ئەنسىتۇ دېگەن شۈك تۇرۇڭلار دېگەن گەپ بولىدۇ ئەمدى. يەنى ئادەملەر ئۆزى ئۆلىمالارنىڭ قېشىغا كەلگەن ۋاقتىدا، تەبلىغ، ئەھكام قىلغان ۋاقتى ئۆزىدە ئۆلىمالارنى دەپ نېمە قىلىش كېرەك؟ شۈك تۇرۇش كېرەك. جىممە تۇرۇپ ئۇنىڭكى گېپىنى نېمە قىلىش كېرەك؟ ئاڭلاش كېرەك. بۇ يەردىكى لىل ئۆلىمائىدىكى لامدىكى نېمە؟ ئىللەت. يەنى ئەھلى ئىلمىنىڭكى جەھدىدىن ھەر قانداق مەن مۇئمىن، مۇسۇلمان دەۋاتقان ئادەمنىڭكى ئۆزى، بۇ ئادەم گەپ قىلىۋاتقان ۋاقتى ئۆزىدە شۈك تۇرۇشى كېرەك. نېمە ئۈچۈن؟ چۈنكى ئەھلى ئىلمى دېگەن كىم؟ ۋەرەسەتۇل ئەنبىيا. پەيغەمبەرلەرنىڭكى نېمىسى ئۇ؟ ۋارىسى. پەيغەمبەرلەرنىڭ ۋارىسى بولغاندىكىن، پەيغەمبەرلەردىن ۋارىس قالغان نەرسە نېمە؟ ئىلىم. ئەھلى ئىلىم بولغان ئادەم پەيغەمبەرلەردىن قېلىپ قالغان ئىلىمنى نېمە قىلىدۇ؟ دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن، پەيغەمبەردىن قېلىپ قالغان ئىلىمنى دېگەندىكىن، مانا ئايەتنىڭ ئۆزىدە ئاللا تائالا، نېمە دېگەن؟ يا ئەييۇھەللەزىنە ئامەنۇ لا تەرفەئۇ ئەسۋاتەكۇم فەۋقە سەۋتىن نەبى. ئەي مۇئمىنلار، سىلىنىڭكى ئاۋازىڭلار پەيغەمبەرنىڭ ئاۋازىدىن نېمە قىلماڭلار، ئۈستۈنچى قىلماڭلار دېگەن مەزمۇندا نېمە بار؟ ئەنە ئايەتچۇ بار. ۋە ئۇنىڭدىن باشقا، وإذا قرئ القرآن فاستمعوا له وأنصتوا دېگەن نېمە بار؟ ئايەت بار. ئۇنىڭ ئۈچۈن مانا ئۆلىمالارنىڭكى ئۆزى پەيغەمبەرلەردىن كەلگەن ۋەھىي، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن كەلگەن سۈننەت، ھەدىس، مانا مۇشۇ گەپنى قىلغان بولغاندىكىن، بۇ تىڭشاۋاتقان ئادەمنىڭ ئۆزى ئاشۇ ھەدىسكە ئائىت، دىنغا ئائىت گەپلەرنىڭ ئۆزى، مانا بۇ چاغنىڭ ئۆزىدە رەسمىي شۈك تۇرۇپ، مانا رەسمىي ھوشيار، دىڭ تۇرۇپ نېمە قىلىش كېرەك، بۇنى ئاڭلاشچۇ كېرەك. شۇڭا خۇتبىنىڭكى ئۆزىدە، جۈمە خۇتبىسى، مۇشۇ خۇتبىلەرنىڭكى ئۆزىنى ئاڭلاشنىڭ ئۆزى ۋاجىپ دەپ قارىلىدۇ. سۈننەت ئەمەس، ۋاجىپ. چۈنكى خۇتبىگە چىققاندىن كېيىن شۇڭا ھېچقانداق بىر قىلىقنى قىلىشقا بولمايدۇ. ياكى كىرىپ قالغان ئادەم بولسا، بىزنىڭ ھەنىپىي مەزھەپتە تەھىيەت مەسچىت ئوقۇمايدۇ، ئەمما باشقىلار ئوقۇ دەپ، ئوقۇسا دېگەن باشقا مەزھەپتە ئوقۇ دەپ قارىسىمۇ. چۈنكى خۇتبىنى ئوقۇش ۋاجىپ. ۋاجىپ بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن مانا ئۇ ئادەم قانداق قىلىشقا، مەسچىتكە كىرگەن ۋاقتىمىزدا مانا ئەزان چىقىپ بولغاندىكىن خۇتبە ئوقۇغان دەرھال خۇتبە قۇلاق سالىدۇ. شۇنىڭ ئۈچۈن خۇتبە ئوقۇغان ۋاقتىدا ئىككى تەرەپكە قارىمىسۇن، ئىككى تەرەپ ماڭمىسۇن، ئۇنداق قىلمىسۇن، لەغۋ بولۇپ كېتىدۇ دېگەن مەزمۇندىكى ھەدىسچۇ شۇ. ئۇنداق بولغاندىكىن، مانا ئەھلى ئىلمىنىڭكى ئۆزى پەيغەمبەرگە ۋاسىتە بولغاندىكىن، پەيغەمبەرنىڭ ئىلمى دېگەندىكىن، يەنى دېمەك، ئەھلى ئىلىم بولغان ئادەمنىڭ گېپىگە قۇلاق سېلىپ ئاڭلىدىم دېگەن گەپ، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ گېپىگە قۇلاق سېلىپ ئاڭلىدىم، ئۇنى ھۆرمەتلىدىم دېگەن گەپ بولىدۇ. مانا بىزنىڭكى ئىمانىمىز بۇنى نېمە قىلىدۇ؟ تەقەززاچۇ قىلىدۇ. مانا ئىمام بۇخارىي بۇ گەپنى دېيىشلىك سەۋەبچۇ مانا مۇشۇ ئەمدى. ئۇنداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ گېپىنى، گېپى بار يەر بىلەن، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى گېپى يوق يەرنىڭكى ئوتتۇرىسىدا مۇشۇنداقچۇ پەرقچۇ بار. يەنى باشقا ئادەمنىڭكى، ئەھلى ئىلىم بولمىغان باشقا ئادەم، دىنىي ئالىم بولمىغان باشقا ئادەمنىڭ گېپىنى ئۆزىڭىز قانداق قىلسىڭىز مەيلى ئەمدى. ئۇ چاغدا ئاداب ئەخلاق بار ھەم، بىر ئادەم گەپ قىلسا نېمە يوق، ئۇ باشقا بىر گەپ. ئانداق بولغاندىكىن مۇشۇ ئۆلىمالار دەپ قارالغان رەسمىي تەقۋا مۇتتەقى ئالىملار مۇشۇنداق بولغان بولسا، بۇنىڭ گېپىنى نېمە قىلىشىمىز كېرەك؟ ئاڭلىشىمىز كېرەك. ئاڭلاش نېمە؟ ئۇ پەرز. چۈنكى ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ۋارىسى بولغاندىكىن ئۇ ئادەمنىڭ ئۆزى قۇرئان ۋە ھەدىس توغرىلىق گەپ قىلىدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە ھەججاج، دېدى ئۇ ھەججاج، ھەدىس بايان قىلىپ بىزگە شۇبە، دېدى ئۇ شۇبە، خەۋەر بەردى ماڭا ئەلى ئىبن مۇدرىك، بۇ كىشى بولسا ئەبى زۇرئىدىن، ئەبى زۇرئ بولسا جەرىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ جەرىرگە ھەججەتۇل ۋىدادا. شۇنداق دېدى. نېمە دېدى؟ ئىستەنسىتىن ناسە. شۈك تۇرغۇزغىن سەن ئادەملەرنى. دېدى، دېدى. ئەمدى بۇ يەردە ئىستەنسەتە. ئەسلى نەسەتە يەنسۇت نۇسۇت، يەنى شۈك تۇرۇش دېگەن گەپ. بەزى ئىستەپئەلە بابىدا كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، بۇ نېمە بولىدۇ؟ ئۇ، يەنى تەلەپ مەنىسى بولىدۇ ئاساسەن. بۇ بابتا كەلگەن پېئىللارنىڭ ئۆزى تەلەپ مەنىنى بىلدۈرىدۇ. بۇ يەردە ئادەملەرنى شۈك تۇرغۇز، يەنى ئادەملەرنى شۈك تۇرۇشىنى ماڭا تەلەپ قىل. يەنى ماڭا شۈك تۇرغۇز دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنىڭ ئۈچۈن تەلەپ قىلىۋاتقان گەپ. ئادەملەر شۈك تۇرسۇن، ماڭا گېپىمنى ئاڭلىسۇن دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا شۇ ھەججەتۇل ۋىدادا، ئەنە شۇ ھېلىقى ئەتە مىناغا چىقىمىز دېگەن يەتتىنچى كۈنى، ئۇنىڭدىن كېيىن، توققۇزىنچى كۈنى ئەرىپاتتا، ئۇنىڭدىن كېيىن 10-كۈنى مۇشۇنداق نېمە قىلدى؟ مانا خۇتبە ئوقۇيتتى. شۇ خۇتبىنىڭكى بىرسىدە جەرىرغا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دەپتۇ ئەمدى. ئادەمگە دە ماڭا شۈك تۇرسۇن، مەن گەپ قىلىمەن دەپ. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، لا تەرجىئۇ بەئدى كۇففارەن يەزرىبۇ بەئزۇكۇم رىقابە بەئز. قايتماڭلار سىلەر مەندىن كېيىن. كۇپپارلارغا قايتماڭلار. يەنى كاپىر بولۇپ كېتىشكە قايتماڭلار. كېيىن ئۇرىدۇ سىلىنىڭ بەزىڭلار بەزىنىڭكى نېمىسىنى، گەدەنلىرىنى. بەزىلەرنىڭ بەزىلەرنىڭ گەدەنلىرىنى ئۇرۇپ، ئۆلتۈرۈپ، مۇشۇنداق قىلىدۇ. مانا مۇشۇ قىلىش بىلەن سىلەر كاپىرغا يېنىپ كېتىسىلەر، بۇنداق بىر ئىشنى چۈ قىلماڭلار، دېدى. ھەدىسنىڭ زاھىرى بۇ. ھەدىس زاھىرى. ئەگەر مۇشۇ ھەدىسنىڭكى زاھىرىغا قارىساق، مانا مەن مۇئمىن، مۇسۇلمان دەۋاتقان ئادەمنىڭ بىر-بىرسى بىلەن ئۇرۇشۇپ، بىر-بىرسى بىلەن ئېتىشىپ، ئۆلتۈرۈشۈپ قالغان بولسا كاپىر. مانا ھەدىسنىڭ زاھىرى. ئەمدى بىز زاھىرغا ئۇنداق نېمە قىلمايمىز، ئەمەل قىلمايمىز. ئەمدى مۇشۇنىڭغا ئاساسەن، مانا ئەھلى نېمە بار؟ ئەھلى تەكپىر، ئەھلى زاھىرلار بار. مانا بۇ ئەھلى زاھىرنىڭ ئۆزى، مۇشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق ئادەم ئۆلتۈرگەننىڭ ئۆزىنى مۇشۇنداق كاپىر بولۇپ كەتتى دە، ئانداق بولغاندىكىن قالغان گۇناھ كەبىرە قالغاننىڭ ھەممىسى كاپىر دەپ ئولتۇرۇپ، ئۆزىگە مۇشۇنداق خاتا بىر چۈشەنچە پەيدا قىلىپ، شۇنىڭ بىلەن مەن مۇئمىن، مۇسۇلمان دەۋاتقان، لا ئىلاھە ئىللاللا دەۋاتقان، ناماز ئوقۇۋاتقان ئادەمنى ئۆلتۈرۈۋاتقانلىقىنى ئۈچۈن كۆرۈۋاتىمىز. بۇ نەدىن چىققان؟ ھە، بۇمۇ ھەدىستىن دەيدۇ. خاتا چۈشىنىۋېلىپ. بۇ يەردە دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، قايتماڭلار سىلەر مەندىن كېيىن. كۇپۇر بولىدىغان بىر، كۇپۇرلارنىڭكى قىلىقىغا ئوخشاپ قالىدىغان بىر ئىش بار، ئۇ قانداق قىلدى؟ كاپىرلار، ئۇلار كۇپۇرغا ئوخشايدىغان بىر قىلىقنى قىلىپ قېلىپ، كۇپۇرلارغا يانىدىغان بىر ئىشنىچۇ قىلماڭلار. كۇپۇرلار تەرىپى، كاپىرلار تەرىپى بېرىپ، كاپىرلارنى قىلىدىغان بىر ئىش بار. بۇنىڭغا دوراپ، ئۇنداقچۇ نېمە قىلىپ قالماڭلار، بېرىپچۇ قالماڭلار. ئۇ قانداق قىلدى، مەسىلەن؟ مەسىلەن، سىلىنىڭ بەزىڭ بەزىڭنى ئۆلتۈرۈشنىڭ ئۆزى ئۇ كۇپۇرلۇق قىلىقى. بۇ كۇپۇرلۇق قىلىقى بولغاندىن كېيىن سىلەر بىر-بىرىڭىزنى ئۆلتۈرۈپ، ئۆزۈڭنىڭ شەخسىي مەنپەئەت، شەخسىي پىكىر، جامائەت ياكى ئۇ، بۇ دەپ ئولتۇرۇپ، ئۇ چاغىڭىزدا مۇشۇنداق قىلساڭلار، بۇ كاپىرنىڭكى ئاشۇنداق ئۆز ئوتتۇرىسىدا بىر-بىرسى دۇنيادا ئاشۇنداق ئۆلتۈرىدۇ. بىر-بىرسى ئۇرۇشۇپ، مېنىڭ پىكرىم بولمىدى، ئانى قىلدى، مانى قىلدى، مېنىڭ دۆلىتىمنى تەھدىت قىلدى دەپ ئولتۇرۇپ، مانا مۇشۇنداق قىلىدىغان ئىشنىڭكى ئۆزى كىم قىلدى بۇنى؟ ھازىر كۆرۈۋاتىمىز، كاپىرلار قىلىۋاتىدۇ. مانا كاپىرلار قىلىدىغان بىر ئىش. ئانداق بولغاندىكىن بۇ ئىشنى ئۇنداق بىر كاپىرلار قىلىدىغان ئىش بولغاندىكىن سىز بۇنداق ئىشنى قىلىپ كاپىرلارغا ئوخشاپ قالىدىغان بىر ئىشقا ھەرگىز يېنىپ قالماڭلار. بۇ ئىشنى چۇ قىلماڭلار دەيدۇ. يەنى ئوخشاپ قالغان ئىشنى قىلىپ قالماڭلار دېگەنلىك دىندىن چىقىپ كەتتى دېگەنلىك ئەمەس. بۇ قىلىدىغان ئىش كاپىرلىق ئىشى. بۇ ئىشنى ھەرگىز نېمە قىلماڭلار، ئۇنى چۇ قىلماڭلار دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇنداق نېمە قىلغان دېگەنتى دەيدۇ ئەمدى. ئەمدى يەضرىبۇ بەئزۇكۇم رىقابە بەئز. بۇ يەردە ئۇرىدۇ سىلىنىڭ بەزىڭلار بەزىڭلار گەدەنلىرىنى. ھە، ئۇرىدۇ. بۇ ئوچۇق گەپ بولدى. يەنى كۇپپارلارنىڭكى قىلىقىغا ئوخشاش بۇنداق بىر ئىشنى قىلماڭ، كۇپپارلار ئاشتاق قىلدى دېگەن نېمىدە ئۇ؟ مەنىدە. چۈنكى بۇ ھەدىسنى مۇنداق مەنە ئېيتىشىمىزدا بىر قانچە ئايەت ۋە ھەدىسچۇ بار. شۇ ھەدىسكە ئاساسەن مۇشۇنداق نېمە قىلىمىز، مەنە ئېيتىمىز. چۈنكى بىر ئادەمنىڭ ئۆزى مانا بىر-بىرسى ئۇرۇشۇپ قالسا دىندىن چىقمايدۇ، كاپىر بولۇپ كەتمەيدۇ. نېمە ئۈچۈن؟ چۈنكى ئاللا تائالا قۇرئانى كەرىمدە نېمە دەيدۇ؟ ئىننەمەل مۇئمىنۇنە ئىخۋەتۇن. ۋە يەنە ئاللا تائالا، ۋە ئىن تائىفەتان مىنەل مۇئمىنىنە ئىقتەتەلۇ. ئەگەر مۇئمىنلارنىڭ ئىچىدىن ئىككى گۇرۇپ بىر-بىرسى ئۇرۇشۇپ قالسا دېدى. نېمە دېدى؟ مۇئمىن دەپ ئاتىدى. ئۇرۇشقانلارنىڭ ئۆزى قورال كۆتۈرۈپ. ئۇنداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ باشقا ھەدىسلىرى بار. بۇنىڭ ئاساسەن ما ھەدىستىكى زاھىرى نېمە ئۇ؟ ئىرادە شۇ قىلىنمايدۇ. مانا ھازىرقىدەك مەنە ئېيتىشىمىز سەۋەبچۇ مانا شۇ. يەنى دېمەك، مۇشۇنداق تەبلىغ ئەھكام قىلغان ۋاقتى ئۆزىدە، مەن ئەھلى ئىلىم بولغان ئادەم ئۆزىنى خەلقلەرنى چۈشتۈرۈشنى تەلەپ قىلىش ۋە ئۇنى شۇ چۈشتۈرگۈزۈشكە بولىدۇ. شۇنداق قىلسا نېمە ئۇ؟ دۇرۇس دەيدۇ بۇنى ھۆرمەت ھەممە جەھەتتىن. 44-باب. بابۇ ما يۇستەھەببۇ لىل ئالىمى ئىزا سۇئىلە ئەييۇن ناسى ئەئلەمۇ فەيەكىلۇل ئىلمە ئىلەللاھ. بۇ بىر نېمەسىنىڭ بابىكى، مانا، مۇستەھەب قىلىنىدۇ ئالىم ئادەم ئۈچۈن. قاچانكى سورالسا، شۇ ئالىمدىن، ئەييۇن ناس ئەئلەمۇ دەپ سورالسا. ئادەملەرنىڭ قايسى ئالىم دەپ سورالسا، مانا ئۇ چاغنىڭ ئۆزى مۇستەھەب قىلىنىدۇ نېمىنى؟ ئۇنىڭدىكى تاپشۇرىدۇ بۇ ئالىم ئىلىمنى ئاللاغا. مانا ئادەملەرنىڭ ئىچى كىم بەك بىلىدۇ دېگەن ۋاقتىمىزدا بۇنىڭكى ئىلمىنى ئاللا نېمە قىلسۇن، ئاللاغا نېمە قىلسۇن، تاپشۇرسۇن. يەنى ئاللا بىلىدۇ بۇنى دەپ مۇنداق قىلسۇن بۇ ئەھلى ئىلىم بولغان ئادەم. مانا بۇنداق دېيىشنىڭ ئۆزى ئەڭ نېمە ئۇ؟ ياخشى ئىش دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ، نېمە، ئىمام بۇخارىي مۇشۇنداق دەيدۇ ئەمدى. ئۇنداق بولغاندىكىن ئالىمنىڭ ئۆزى توغرا، گەپ قىلغان ۋاقتىمىزدا ئەمدى ئالىملار، ئەھلى ئىلىم بولغان ئادەم بىر-بىرسىگە نېمە قىلمايدۇ؟ ئىستېدات ۋە قابىلىيەت ھەر تەرەپتىن بىر-بىرسىگە ئوخشىمايدۇ. ئوخشىمىغاندىكىن بەزى ئادەمنىڭ ئىلمى ناھايىتى يۇقىرى، بەزى ئادەم نورمال مۇنداق بولىدۇ. ئۇنداق بولغاندا بەزى ئىنسانلارنىڭ ئۆزى ھەيران قېلىپ، يا سىلىدىن بىر ئالىم ئادەم بارمىدۇ؟ ياكى بولمايدۇ، پالانى بىر مەسىلىنى سوراپ باقاي دەپ ئۆزىنىڭ دائىرىسى بولمىغان بىر مەسىلە سوراپ قالغان ۋاقتىمىزدا، ئۇ ئۆزىنىڭكى يەنە كىبىرلىك قىلىپ، ئۆزى پەخىر قىلىپ، ئۆزىگە ئىشىنىپ كېتىپ، شەيتاننىڭ كەينىگە كىرىپ، ھەممىنى مەن بىلىمەن دەپ چاڭ سېلىپ، ئۇنى چاڭ ئۆزىدە ئۇنىڭغا قوشۇق سېلىپ، ئۇنداقچۇ قىلمىسۇن. بىلگەننى بىلدىم دېسۇن، بىلمىگەننىڭكى ئىلمىنىڭكى ئۆزىنى بىلگەن ئادەمگە دېسۇن. ئەگەر ئۇنى بىلىپ قىلمىسا، ئۇنىڭ نېمىسىنى ئاللاغىچۇ تاپشۇرسۇن. بۇنى ئاللا بىلىدۇ، مېنىڭ ئىلمىم مۇشۇنچىلىك دېسۇن. بۇ ئەھلى ئىلىمنىڭكى، ئەھلى ئىلىم بولغاننىڭ نېمىسى بۇ؟ ئىپادىسى. بۇ شەكلى. چۈنكى ئۆزىنىڭكى بىلگەن نەرسىنىڭكى ئۆزىنى بىلىش ۋە بىلمىگەن نەرسىنى بىلىشنىڭ ئۆزى بىر ئىلمىي بىر ئادەمنى ئىپادىلەيدۇ. ئەمما مەن بەك كاتتا ئالىم بولۇپ كەتتىم، مەن ناھايىتى ئەللامە، شەيخ، دوكتور بولۇپ كەتتىم دەپ ھەممىسىگە چاڭ سېلىپ، مۇنداق قىلىپ، ھەممىنى بىلىمەن دەپ مۇشۇنداق قىلىشنىڭ ئۆزى بۇ شەيتان. شەيتانمۇ ھەممىنى مەن بىلىمەن دەپ تۇرۇپ، شۇڭا نېمە بولغان؟ ئۇ كاپىر بولغان. شۇنىڭ ئۈچۈن ئاشۇ بىلمىگەن نەرسىنىڭ ئۆزىنى بىلىشمۇ بىر ئىلىم بولغاندىكىن، ئۇنى بىلمىگەنلىك دېمەك نېمە؟ ئۇ جاھىل، نادان. مانا بۇ ئىش ناھايىتى جىق. مەسىلەن، بەزى ئادەمنىڭ ئۆزى كىچىككىنە بىر نەرسە، بىر ئەرەبچە بىر نەرسە بىلىپ قالسا، بىز ئۇيغۇرلارنىڭ ئىچىدىمۇ ئاشۇ ئىشتىن پاتماي قالىدۇ-دە، شۇنداق بىلىپ كەتتىم، شۇنداق قىلىپ كەتتىم دەپ. بۇ شەيتان. شەيتان ئاشۇنداق قىلىپ ئازدۇرىدۇ ئەمدى. ئازدۇرۇپ ئاندىن كېيىن شۇ شەيتان لەنەتكە ئوخشاش، ئاندىن كېيىن ئۆزىمۇ شۇ ھالەتكە بولۇپ قالغان گەپ. 122-ھەدىس. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلدى بىزگە ئابدۇللا ئىبن مەھبۇب مۇھەممەد. دېدى ئابدۇللا، ھەدىس بايان قىلدى بىزگە سۇپيان، دېدى سۇپيان، ھەدىس بايان قىلدى بىزگە ئەمر. دېدى ئەمر، خەۋەر بەردى ماڭا سەئىد ئىبن جۇبەير. دېدى ئۇ سەئىد. دېدى مەن ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇ ئۈچۈن. جەزمەن نەۋفۇل بەكالى. ئەمدى نەۋفەل باكالى دەيدىغان بىر ئادەم باركەن، بۇ ھېلىقى مۇشۇ نېمىنىڭكى ئوغلى ئىكەن، ئۆگەي ئوغلىمۇ. شۇ نەۋفەل باكالى دېگەن ئادەم دەيدۇ شۇنى جەزمەن، مۇسا ئەمەس، ئۇ بەنى ئىسرائىل مۇساسى ئەمەس. قۇرئانى كەرىمدىكى، مانا ئاشۇ ھېلىقى زىلقەرنەينىڭكى ئۈستىدە نېمە؟ ھېلىقى مۇسا ئەلەيھىسسالامنىڭكى قىسسىنىڭكى ئۆزى، سۈرە كەھپىدىكى ئۇ مۇسا، مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى، مانا، بەنى ئىسرائىل ئەۋەتكەن پەيغەمبەر بولغان مۇسا ئەمەس. ئۇ مۇسا نېمىكەن؟ مۇسا مىشا دەيدىغان بىر مۇسا بار، ئىككى مۇسا. ئۇمۇ ئەسلى پەيغەمبەركەن. ئۇ مۇسا ئەمەس. ئۇ مۇسا ئەمەس، بۇ مۇسا باشقا مۇسا دەپ تۇرۇۋەپتۇ ئەمدى. بۇ ھېلىقى نەۋفەل باكالى. گەپ شۇنىڭ ئەمەستۇر، ئۇ يەنە بىر مۇسا. ئۇ يەنە بىر مۇسا قاۋۇم. مانا بىزدىكى قۇرئانى كەرىمدىكى مۇسا ئەلەيھىسسالام پەيغەمبەرنىڭ مۇسا ئىبن ئىمران. ئەمدى ما يەنە بىر مۇسا دېگەن مۇسا ئىبن مىشا دەيدۇ. مۇسا ئىبن مىشا دېگەن ئۇمۇ بىر پەيغەمبەر دەرىجىدىكى بىر ئادەمكەن. بۇ باشقا بىر دەۋردە ئۆتكەن ئادەمكەن. مانا بۇ شۇ مۇسا شۇ دەيدىكەن. دېگەندىن كېيىن دېدى دەيدۇ بۇ ئىبن ئابباس. كەزەبە ئەدۇۋۋاللا دەپتۇ. ئاللانىڭ دۈشمىنى يالغان گەپ قىپتۇ دەپتۇ. ئەمدى مانا بۇ ھېلىقى بۇ نوفا بەكالى. دەيدۇ ئەمدى. شۇ ئادەم، مەن ئاللانىڭ دۈشمىنى دەپ مۇنداق يالغان گەپ قىپتۇ دېگەننىڭ ئۆزى نېمە ئۈچۈن مۇنداق دەيدۇ؟ چۈنكى بۇ ئەھلى ئىلىم بولغان، مۇشۇنداق كاتتا ئالىملارنىڭ ئۆزى بەزى بىر ئىلمىي تەرەپنى بىلمىگەن ئىشنىڭ ئۆزىنى ناھايىتى ئېغىرىپ كېتىپ، ئاغزىدىن مۇشۇنداق بىر گەپ چىقىپ كېتىدىغان ئىش بار. مانا ماھىيەتتە ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم ئۇنداقچۇ ئەمەس، ئاللانىڭ دۈشمىنىدەك ئۇنداق بىر دۈشمەنمۇچۇ ئەمەس. يەنە بىرسىگە، مۇسا ئەلەيھىسسالامنىڭكى بۇ قىسسە توغرىسىدا ئالدىن ئۆتتى. بۇ چاغدا يەنە بىر ئادەم بىلەن تالاش-تارتىش قىلىپ قالىدۇ، ئەنە يەنە بىرسى بىلەن تالاش-تارتىش قىلىپ قالدىم دەپ، ئۇنىڭكى باشقا بىر ئىسىم دەيدۇ ئايەردە. ئەنە ما يەردە ما ئادەمنىڭ گېپى. ئۇنى دېمەي، ئىبن ئابباس مانى دېيىشى. چۈنكى بۇ ئادەمنىڭكى سەل قىلىقى ئوبدان ئەمەسكەن. يا يېڭىدىن مۇسۇلمان بولغان مۇشۇنداق بىر ئادەمكەن. شۇ ئېتىبار مۇشۇنداق دېدى، ياكى بولمايدۇ. ھازىر بىز دېگىنىمىزدەك، ئەھلى ئىلىم بولغان ئادەمنىڭ ئۆزى بىر نەرسە بىلگەن بولسا، بىلمىگەن ئادەملەر ئانداق خاتا مۇنداق گەپ ئاچچىقىدىن مۇشۇنداق بىر گەپ قويىدىغان ئىش بار، ئەمما بۇنىڭكى ھەقىقىي ماھىيىتىنى بۇنداق گەپنى شۇ ئىرادە قىلمايدۇ. ھە، بۇنداق بىر ئادەت بار نورمالدا. شۇڭا ئىبن ئابباسنىڭكى مۇنداق دېگىنى شۇ. ھەدىس بايان قىلدى بىزلەرگە ئۇبەي كەب. ئەنە ئىككى ئادەملەر ئىشتا دېيىشىۋاتىدۇق. ئۇنى ئۇبەي كەب دېدى، ئانى قىچىدى، بۇ دەپ بەردى دېگەن ھەدىس بار يۇقىرىدا ئەنە. شۇنىڭ بىلەن ھەدىس بايان قىلدى ماڭا بىزلەرگە ئۇبەي كەب پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن، مۇشۇ مۇسا ئەلەيھىسسالام توغرۇلۇق. دېدى، تۇردى مۇسا ئەلەيھىسسالام، مۇسا پەيغەمبەر خۇتبە ئوقۇغان ھالەتتە بەنى ئىسرائىلدا. بىر كۈنى بەنى ئىسرائىلدا خۇتبە ئوقۇغان ھالەتتە شۇ تۇرۇپتۇ. بۇ بەنى ئىسرائىلنى ئاۋۇ ھېلىقى مىسىردىن قۇتقۇزۇپ، يەنى ئاشۇ نېمىگە، تۇر سىناغا، يەنى سىنا يېرىم ئارىلىغا ئەكېلىدۇ. يەنى شۇ يەردە 40 نەچچە يىل قالىدىغان ئەمدى. مانا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بىر كۈنى مۇسا ئەلەيھىسسالام شۇ يەردە تەبلىغ قىلىدىكەن. تەبلىغ قىلغاندىن كېيىن شۇنىڭ بىلەن ناھايىتى بەك مەزمۇنلۇق پەيغەمبەر ھەم ئىلىم بولغاندىكىن نۇر ئۇ چاغ ئاجايىپ گەپ قىلىدۇ. گەپ قىلغاندىن كېيىن شۇ چاغنىڭ ئۆزىدە ئەمدى سورىلىپتۇ. ئەييۇنناس ئەلەمۇ؟ ئادەملەرنىڭ قايسى بەك ئالىم؟ دەپتۇ. مۇنداق مۇسا ئەلەيھىسسالامنىڭكى گېپىگە قاراپ، ئەمدى بىر ئادەم قوپۇپ، يا، ئەجەب گەپ قىلىپتۇ يا، بۇ مۇسادىن كاتتا بىر بىلىدىغان ئادەم بارمۇ دەپ، ئۆزىدىن بىر سوراپ باقاي دەپ، ئۆزى سوراپتىكەن. سورىغان ۋاقتىمىزدا مۇسا ئەلەيھىسسالام دېدى، ئەنە ئەلەمۇ. مەن بەك بىلىمەن. مەن بىلىمەن دەپتۇ. شۇنىڭ بىلەن ئەمدى بۇ يەردە مۇسا ئەلەيھىسسالام، چۈنكى مۇسا ئەلەيھىسسالامنىڭكى بىزگە نىسبەتەن بۇ دېگىنى توغرا. نېمە ئۈچۈن؟ شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن باشقا بىر پەيغەمبەر يوق. شۇ پەيغەمبەر بولۇشى ئېتىبارى بىلەن ئاللانىڭ ئەلچىسى ۋە ئاللانىڭ پەيغەمبىرى، ئاللانىڭكى كىتابى بولغان، ۋەھىيسى بولغان تەۋرات بۇ ئادەمگە چۈشكەن. چۈشكەندىكىن مانا مۇسا ئەلەيھىسسالام ئاللانىڭكى ھۇزۇرىغا ھەم بارغان. ئۇ يەردە شۇ سۆزلەشكەن كەلىمۇللا دەپ. مانا بۇ ئېتىبارى ئەسلى بۇ نېمىتى بۇ؟ توغرا ئىدى. مانا بۇ توغرا ئىدى. لېكىن شۇنداق توغرا بولسىمۇ، مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى شەنىگە ھازىرقى پەيغەمبەر بولۇش، مۇشۇنداق مانا كاتتا بولۇش ئېتىبارى بىلەن بۇ ئادەمنىڭ ئۆزى ھەرقانچە ئالىم بولۇپ كەتسىمۇ، مانا تاۋازۇ بىر شەكىلدە ئۇ ئادەم قانداق قىلىش كېرەكتى؟ ئىلىمنى ئاللاغا تاپشۇرۇش كېرەكتى. ئاللا بىلىدۇ دېيىش كېرەكتى. مانا شۇ ئېتىبار بىلەن شۇڭا ئاللا تائالا نېمە قىلدى؟ تەنقىد قىلدى ئاللا مۇسا ئەلەيھىسسالامنى. نېمىشقا؟ چۈنكى قايتۇرمىدى. مانا ئىلىمنى مۇسا ئەلەيھىسسالام ئاللاغا قايتۇرمىدى. ئاللا بىلىدۇ دېمەي، مەن بەك ئالىم. يەنى ئاللا بەك ئالىم، ئاللا ئالىم دېمەي، بۇ نېمە قىلدى؟ مەن بىلىمەن دېدى. مۇشۇنىڭغا ئاساسەن ئاللا تەنقىدلىدى. تەنقىدلەپ ئاندىن كېيىن شۇڭا ئاللا تائالا مۇسا ئەلەيھىسسالامغا ۋەھىي قىلدى، شۇنى جەزمەن مېنىڭ بەندىلىرىمدە بولغان بىر بەندە مەجمەئەل بەھرەيندە، يەنى ئىككى دېڭىز تۇتۇشىدىغان يەردە. ئىككى دېڭىز تۇتۇشىدىغان يەر قاۋۇ؟ مانا ئالدىنقى دەرسىمىز دېگەندەك، بەزىلەر ئافرىقىدىكى بىر يەر دەيدۇ، بەزىلەر مۇشۇ ئىران بىلەن خەلىج ئوتتۇرىسىدىكى دېڭىز، ئۇ دەيدۇ، مەن دىجلە، ئاشۇ تەرىپىدىكى تۇتۇشىدىغان ئەنە ئىككى دېڭىز، ئۇ دەيدۇ، يەنى دىجلە، پۇرات، ئۇ دەيدۇ. يا بەزىلەر مۇشۇ، قارا، نېمە، ئۆلۈك دېڭىزىنىڭ ئەتراپىدىكى، ئۇردۇن ئەتراپىدىكى دېڭىز دەيدۇ. كۆپىنچىسى بۇ قاۋۇ دېسە، پەلەستىننىڭكى ئەتراپىدىكى، پەلەستىننىڭ نېمە بولغان، مۇشۇ قىزىل دېڭىز ئۆزى شۇ دەپ بۇ يەرگە قارايدۇ. چۈنكى ما گەپنىڭكى ئۆزى بولۇشى مۇسا ئەلەيھىسسالام مىسىردىن چىقىپ، شۇ يەنى سىنا يېرىم ئارىلىدا تۇرغان ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ چاغدا بوپتىكەن. ما ۋەقەنىڭ ئۆزى. شۇنىڭ بىلەن، دېڭىز ئۇچۇشىدىغان يەردە ئۇ سەندىن ئالىمراق بولغان بىر كىشى بار دەپ ۋەھىي قىپتۇ. ۋەھىي قىلغاندىن كېيىن دېدى مۇسا ئەلەيھىسسالام، يا رەببى، ۋە كەيپە بىھى؟ ۋە قانداق يېتىشىمەن ئۇ ئادەمگە، قانداق ئۇچقۇچىمەن ئۇ ئادەمگە دەپتۇ. دېگەندىكى دېيىلدى مۇسا ئەلەيھىسسالامغا، ئىھمىل ھۇتەن پى مىكتەل. سەن كۆتەرگىنسەن بىر بېلىقنىڭكى ئۆزىنى بىر سېبىتىڭدە. يەنى مۇنداق قولتۇقلاپ ئېلىپ ماڭىدىغان بىر قاچىنىڭ ئۆزى ئەمدى، يا لاتتىمۇ يا نېمە، بۇ مىكتەل دەيدۇ بۇنى. شۇنىڭ بىلەن مۇشۇ نېمە قىل، بىر بېلىقنىڭ ئۆزىنى قولتۇقلاپ ماڭ. قاچانكى يوقاتساڭ سەن شۇ بېلىقنىڭ ئۆزىنى، قەيەردە يوقاتساڭ، مانا ئۇ ئادەم شۇ يەردىدۇر. سەممە، سۇممە ئەمەس، سەممە شۇ يەردىدۇر دەيدۇ. شۇنىڭ بىلەن ماڭدى دەيدۇ مۇسا ئەلەيھىسسالام ۋە ماڭدى. مانا مۇسا ئەلەيھىسسالامنىڭكى يىگىتى بىلەن، مۇسا ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى يىگىتى بىلەن يۇشا ئىبن نۇن دېگەن يىگىتى بىلەن بىللە نېمە قىلدى؟ مانا ماڭدى. يەنى ئىككىيلەن بىللە مېڭىپتۇ. ۋە كۆتەردى بۇ ئىككىيلەن بېلىقنى نېمىدە؟ مىكتەلدە. يەنى قاچىنىڭ ئۆزىدە قارىغانچە يوغىنراق، بىر قاچا بېلىق ئوخشايدۇ ئەمدى. ھەتتاكى ئەمدى ماڭدى مۇسا ئەلەيھىسسالام ئۆزىنىڭ يىگىتى بىلەن. پەتاھۇ. ئۇ كىم؟ يۇشا ئىبن نۇن. يۇشا ئىبن نۇن دېگەن، ئۇ چاغنىڭ ئۆزىدە، ھۇ دېگەن، پەتا دېگەن، زېمىردىن نېمە ئۇ؟ بەدەل. بەدەل بولغاندىن كېيىن بىر پەتاھۇ دېگەندىن كېيىن ئۇ بانىڭكى سەۋەبى بىلەن ئۇ زىر بولدى. شۇڭا ما يۇشانىڭكى زىبەر ئوقۇشى، يۇشا دېگەن غەيرىي مۇنسەرىپ. بۇ بىر ئەلەم، ئۇ ئۇجمەت. ئۇجمەت بولغاندىن كېيىن شۇڭا بۇ يەنە غەيرىي مۇنسەرىپنىڭ ئۆزىدە زىر ئوقۇلغان يەردە نېمە ئوقۇلىدۇ؟ زىبەر ئوقۇلىدۇ دەپ شۇڭا يۇشا، يۇشائە دەپ ئوقۇشى شۇ. يۇشائە ئىبنى دەپ شۇڭا يۇشا ئۆزى زىر بولغاندىن كېيىن ئىبنىنىڭكى ئۆزىنىڭ سۈپەتى بولغان ئۇنى زىرچە ئوقۇشىمىز شۇ. يەنى مۇسا ئەلەيھىسسالام ئۆزىنىڭ يىگىتى بولغان يۇشا ئىبن نۇن بىلەن بىللە مېڭىپتۇ ئىككىسى. بىللە مېڭىپتۇ. شۇڭا كۆتەردى بۇ ئىككىسى دەيدۇ، بېلىقنى بىر نېمىدە، قاچىدا. ئەمدى بۇ يەردە ئىككىلىسى كۆتەردى دېگەنلىكىمىز يا ئىككىسى ئوخشاش كۆتەردى، يا بولمىسا دەملىشىپ كۆتەردى. دەملىشىپ كۆتەرگەنلىك ئېتىبارى بىلەن بۇنى ئىككىلىسى كۆتەردى دېسەكچۇ بولىدىغان گەپ. ھەتتاكى مانا بولدى، بۇ ئىككىيلەن بىر تاشنىڭ قېشىدا بولۇۋىدى. قويدى بۇ ئىككىيلەن ئۆزىنىڭكى بېشىنى ۋە يەرگىچۇ قويدى، ئۇخلاپ قالدى شۇ يەردە. بىر سەھرا دەيدۇ، سەھرا بىر يا بىر يېزىنىڭ ئىسمى، جاينىڭ ئىسمى، ياكى بولمىسا بىر يوغان بىر تاش. سەھرا دېگەن. شۇ يەرگە كېلىپلا بېشىنى قويۇپ ئۇخلاپ كەتتى. شۇنىڭ بىلەن سىيرىلىپ چۈشۈپ كەتتى بېلىق دەيدۇ. ھېلىقى، قاچىدىن، يەنى سەبەتتىن. شۇنىڭ بىلەن تۇتتى بۇ بېلىق، ئۆزىنىڭكى يولىنى دېڭىزدا تۇتتى ماڭماقلىق جەھەتتىن. قارىسا بېلىق شۇنداق سىرىقلاپ چۈشۈپتۇ، دېڭىز ياقىسىدىن مېڭىپتۇ ئەمدى. ماڭغاندىن كېيىن سىرىق دېڭىز چۈشۈپ كېتىپتۇ. دېڭىز چۈشۈپ كەتكەندىن كېيىن، بولدى، ئۇنى ئۇقمايدۇ ئەمدى. ۋە بولغان ئىدى مۇسا ئۈچۈن، مۇسانىڭ يىگىتى ئۈچۈن بىر ھەيران قالغان ئىش بارتى. يەنى ھەيران قېلىپ، بۇ قانداق ئىش بۇ؟ بېلىق مۇشتاق ماڭدۇق، ئۇندىن مۇشتاق بولدى، مۇنداق بولدى دەپ، بۇ قانداقتۇ دەپ، بۇنداق بىر ئىش بولدىكەن. شۇنىڭ بىلەن ماڭدى دەي بۇ ئىككىيلەن. يەنى، قىزىق ئىش بولدى دېگەن، چۈشۈپ كەتكەن ئۇقمايدۇ-دە ئەمدى. شۇ ماڭدى بۇ ئىككىيلەن، ئۆزىنىڭكى قالغان كېچىسىدە ۋە ئۆزىنىڭكى قالغان كۈنىدە يەنە ماڭدى ئەمدى. يەنى كېچە ماڭىمىز دەپ ماڭدى، ماڭدى. ئۇ ۋاقىتتاكى تاڭ ئاتتۇردى مۇسا ئەلەيھىسسالام، دېدى مۇسا ئۆزىنىڭكى يىگىتىگە. ئۆزىنىڭكى بىللە ھەمراھ ماڭغان يۇشەگە. آتِنَا غَدَاءَنَا. كەلتۈرگىن بىزگە بىزنىڭكى ئەتىگەنلىك يېمىكىمىزنى كەلتۈر. يېمەك يەيلى، قورساق ئاچتى. لَقَدْ لَقِينَا مِنْ سَفَرِنَا هَذَا نَصَبًا. جەزمەن بىز ئۇچقاچتۇق، بىزنىڭكى ما سەپىرىمىزدىن بىر چارچاشقا ئۇچقاچتۇق، چارچاپ كەتتۇق، دېدى. ۋە تاپالمىدى مۇسا ئەلەيھىسسالام مىن نەسبتىن، يەنى ئاشۇ چارچاشتىن ھېچقانداق بىر ئىشنىچۇ بىر سىلاپ نېمە قىلىدىغان بىر نەرسە تاپالمىدى. مانا ئۇ چارچاشتىن مۇسا ئەلەيھىسسالام ھېچقانداق مەسنى تاپالمىدى. يەنى چارچاپ كەتتى يا، چارچاپ كەتكەندىن كېيىن ئۇ سىلاشنى تاپالمىدىكىن، چارچىغىنى يوقىتىدىغان بىر نەرسە تاپالمىدى. ھەتتاكى ئۆتۈپ كەتتى مۇسا ئەلەيھىسسالام بىر جايدىن كېيىن بۇيرۇدى ئۇ جايغا. يەنى بۇيرۇلغان ھېلىقى ئادەم بىلەن ئۇچقۇچە شە دېگەن جايدىن ئۆتۈپ كەتتى بۇنى. ئۇنى ئۆتۈپ كەتمەي ئاشتاق نېمە قىلىپ، شۇڭا غاردىن چىقماپتۇ ئەمدى. شۇڭا دېدى مۇسا ئەلەيھىسسالام، فَقَالَ لَهُ. پەس دېدى مۇسا ئەلەيھىسسالامغا ئۇنىڭ يىگىتى، دەپتۇ ئەمدى قارىسا شۇ. خەۋەر بەرگىن سەن، إِذْ أَوَيْنَا إِلَى الصَّخْرَةِ. ئۇ بىر ۋاقىتتىكى بىز باردۇق، بىز تاشنىڭ قېشىغا باردۇق. تاشنىڭ قېشىغا بارغان ۋاقىتتىكى ئەھۋالنى سەنچۇ دە خەۋەر بەر. چۈنكى مەن ئۇنتۇلۇپ كەپتىمەن دېسەم، بېلىق شۇ يەردە ئۇنتۇلۇپ كەپتىمەن. ئاشۇ يەردە چۈشۈپ كېتىپتىكەن، مەن ئۇنى ئۇنتۇلۇپ كەپتىمەن دەپتۇ. دېگەندىكى دېدى مۇسا ئەلەيھىسسالام، ذَلِكَ مَا كُنَّا نَبْغِي. مەن ئاشۇ بېلىقنىڭ ئاشۇ يەرگە چۈشۈپ كەتكەنلىكى ئىش، ئانداق بىر نېمەسىدۇركى، بىز تەلەپ بولدۇق، تەلەپ قىلدۇق. بىز ھەم تەلەپ قىلىپ ئىزدەپ مۇشۇ سەپىرىمىز قىلىۋاتقان ئىش شۇ. ئاشۇ يەردە بىز ئاشۇ يەردە ئۇچقۇچتۇق دەپ شۇنىڭ بىلەن قايتتى بۇ ئىككىيلەن ئۆزىنىڭكى ئاشۇ كەلگەن ئاشۇ ئىزىغا ئاساسەن قاساسان. يەنى ئۆزىنىڭكى ئاشۇ كەلگەن ئاشۇ نېمىگە، ئىزىغا ئاساسەن ئاشۇ قايتىشقا نېمە قىلدى بۇلار؟ مېنى قايتتى ئەمدى. شۇڭا ئۇلار ئۇ ۋاقىتتا يېتىۋىدى، ھېلىقى تاشقا شۇنداق يېتىۋىدى، شۇنداق بىر ئادەم باركى، يېپىپ بارغۇچى ئىدى. ئۇ ئادەم يېپىلغۇچى ئىدى، ئۇ ئادەم مۇسەججەن بولسا يېپىلغۇچى. يېپىلىپتۇ بۇ ئادەم بىر كىيىم بىلەن. ياكى دېدى ئۇ ئىبن ئابباس، يېپىپ بارغان ئىدى ئۇ ئادەم ئۆزىنىڭ كىيىم بىلەن، ئۆزىنىڭ كىيىم پۈتۈن يۈزىنى يېپىپ بارغان ئادەمكەن. شۇنىڭ بىلەن مۇسا ئەلەيھىسسالام سالام قىلدى. ئەسسالامۇ ئەلەيكۇم دېگەندىكىن دېدى خىزىر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ۋەئەننا بىئەرزىكى سالام. قەيەردىدۇر سېنىڭكى زېمىنىڭدا سالام؟ سېنىڭ زېمىنىڭدا سالام، نەدە زېمىن بار؟ بۇ يەر نەدە، قانداق ئىش بۇ؟ يەنى بۇ زېمىننىڭ ئۆزى، سەن تۇرغان زېمىننىڭ ئۆزى بىر سالام بەرگۈدەك بىر مۇسۇلمان يوقتۇسا، بۇ سالام دەپ، ئەسسالامۇ ئەلەيكۇم دېۋالسا مۇسۇلماننىڭ ئىپادىسى بۇ. نەدە بولىدۇ دەپ ئانى ئىنكار قىپتۇ. چۈنكى بۇنى خىزىر ئەلەيھىسسالام بىلمەيدىكەن-دە، مۇسا ئەلەيھىسسالام كېلىدىغانلىقىنى. دېمەك، خىزىر ئەلەيھىسسالام بۇنى بىلمەيدىكەن. ئۇنداق بۇنى بىلمىگەندىكىن مۇسا ئەلەيھىسسالامنىڭ نېمە قىلغانلىقىنى، ئۇ چاغنىڭ ئۆزىدە، ھە، بۇ دۇنيادا ھەممىسى كاپىر، پەقەت خىزىر ئەلەيھىسسالام مۇسۇلمان دېگەندىكىن سالامنى مۇسۇلمان بېرىدۇ. شۇڭا بۇ يەردە نېمە قىلىپ، ئەندا دېگەن كەيپ مەنىسىدە، يەنى قانداقمۇ سېنىڭكى ما زېمىنىڭدىكى، سەن تۇرۇۋاتقان ما زېمىندا ھەممىسى كاپىر تۇرسا قانداق سالام بولىدۇ دەپ بۇ ئىنكار قىپتۇ. ئىنكار قىلغاندىن كېيىن دېدى مۇسا ئەلەيھىسسالام، مەن مۇسا. دېگەن ۋاقىت ئۆزىدە دېدى مۇسا ئەلەيھىسسالام، نېمە، خىزىر ئەلەيھىسسالام، بەنى ئىسرائىل مۇساسىمۇ دەپتۇ. دېگەن ۋاقىت ئۆزىدە دېدى مۇسا ئەلەيھىسسالام، ھە، مەن بەنى ئىسرائىل مۇساسى دېگەن ۋاقىت ئۆزىدە دېدى مۇسا ئەلەيھىسسالام، ئەمدى بەنى ئىسرائىل مۇساسى دېگەن گەپ، مانا ئاشۇ نېمە شۇ؟ شۇنىڭ بىلەن دېدى مۇسا ئەلەيھىسسالام، ھېلىقى مۇسا ئەلەيھىسسالام، ئايا ئەگىشەيمەن ساڭا، شۇنىڭكى شەرتىگە بىنائەنكى ئۆگەتكەيسەن ماڭا، ئانداق بىر نېمەسىكى ئۆگىتىلدىڭ سەن توغرىنى. يەنى ئىلىمنى. سەن ئىلىم، رۇشد دېگەن ئىلىم دېگەن مەنىدە. ساڭا ئاللا تائالا بىر ئىلىمنى ئۆگىتىپتۇ. شۇ ئىلىمنى ئۆگىنىۋېلىشقا شەرتىگە بىنائەن مەن ساڭا ئەگىشىپ، نېمە سەن ئارقاڭدىن مۇشۇنداق ماڭايمۇ؟ دەپتۇ. دېگەندىن كېيىن، شۇ چاغنىڭ ئۆزىدە دېدى بۇ خىزىر ئەلەيھىسسالام، جەزمەن سەن ھەرگىز قادىر بولالمايسەن مەن بىلەن سەبرى قىلىش جەھەتتە. يەنى مەن بىلەن مېڭىپ سەن چىدىيالمايسەن دەيدۇ. سېنىڭ ئىلمىڭ بولمىغان، چۈنكى ئىلىم بولمىغان ئادەم بىر ئىشنى قىلىپ، مۇنداق قىلىپ چىدىيالمايدۇ ئەمدى. ۋاي، ئالدىراڭغۇ بىر نېمە قىلمايدۇ. سەبرى قىلىش جەھەتتە مەن بىلەن قادىر بولالمايسەن، چىدىيالمايسەن، كۈچۈڭ يەتمەيدۇ. يا مۇسا، جەزمەن مەن بىر ئىلىمنىڭ ئۈستىگە تۇرىمەن، ئاللانىڭكى ئىلمىدىنكى ئۆگەتتى ماڭا ئۇ ئىلىمنى، سەن ئۇنى بىلمەيسەن. سەن بولساڭ بىر ئىلىمنىڭ ئۈستىگە تۇرىسەنكى، ئۆگەتتى سېنى ئۇ ئىلىمنى، ساڭا ئۇنى ئاللا تائالا ئۇنى نېمە قىلدى؟ ساڭا ئۆگەتتى، مەن ئۇنى بىلمەيمەن. ئىككىمىزنىڭ ئىلمى ئايرىم-ئايرىم. ئىككىمىزنىڭ ئىلمى نېمە؟ ئايرىم-ئايرىم. ساڭا بەرگەن بىر ئىلىم بار، ئۇ ئىلىمنى مەن بىلمەيمەن. ماڭا ئاللا تائالا بەرگەن بىر ئىلىم بار، سەن ئۇنى بىلمەيسەن. دەپتۇ. ئەمدى بۇ يەردە خىزىر ئەلەيھىسسالام پەيغەمبەرمۇ ياكى ئەۋلىيامۇ؟ كۆپىنچە ئالىملار بۇنى نېمە دەيدۇ؟ بۇنى پەيغەمبەر دەيدۇ. ئەمدى ئەۋلىيا دېگەنلەرنىڭ ئۆزى بەزى جاھىل ئادەملەرنىڭ ئۆزى مۇشۇ ھېكايىنى ئاساس قىلىپ، ئەۋلىيا دېگەن پەيغەمبەردىن كاتتا بولىدۇ. چۈنكى مۇسا ئەلەيھىسسالام ئۆزى پەيغەمبەر تۇرغان. بۇ مۇسا ئەلەيھىسسالام بولمىغان ئىلىم مەن ئۆگىنىمەن دەپ ئاياغ بارغاندىن كېيىن، يەنى دېمەك، ئەۋلىيانىڭ ئۆزى پەيغەمبەردىن كاتتا دەيدىغان مۇشۇنداق باتىل ئەقىدىدىكى بەزى نېمىلەر بار. مانا باتىن، ئەھلى باتىن ئىبارەت بولغان مۇشۇنداق كىشىلەرچۇ بار. مانا مۇشۇ ئاساس قىلىۋالغان گەپ ئەمدى. كۆردۈڭمۇ، خىزىرگە ئەۋلىيا بولۇپ، ئەنە پەيغەمبەرنىڭ ئۆزى نېمە بولغان، ئاشۇ بېرىپتىكەن دەپ ئاشۇنداق خاتا چۈشەنچە. دېدى مۇسا، ستجدني إن شاء الله صابرا ولا أعصي لك أمرا دەپتۇ. سەن جەزمەن مېنى، ئەگەر خالىسا ئاللا تائالا سەبرى قىلغۇچى تاپىسەن. مەن جەزمەن ئاللاغا سەبرى قىلىمەن ۋە ساڭا ھېچقانداق بىر ئىشتا مەن ئاسىي بولمايمەن. قارشى چىقمايمەن. دەپتۇ، ماقۇل دەپ ئىككىيلەن ماڭدى دەيدۇ. راۋان بولدى، ئادەتتىكى ماڭدى دېڭىزنىڭ ياقىسىدا. يوق، ئىككىسى ئۈچۈن نېمە يوق؟ كېمە يوق. كېمە يوق، شۇ دېڭىز ياقىسى شۇنداق مېڭىپتۇ. ئۆتتى دەيدۇ، ئىككىسىنىڭ قېشىغا بىر كېمە ئۆتۈپ قالدى. شۇنىڭ بىلەن بۇلار ئەمدى فكلموهم دەپ جەمئىي قىلىشى بۇ يەردە، خىزىر ئەلەيھىسسالام، مۇسا ئەلەيھىسسالام، يۇشە ئۈچەيلەن بار. مانا گەپ قىلدى بۇ ئۈچەيلەن ئۇلارغا، كېمىنىڭ ئەھلىگە گەپ قىلدى، شۇكى ئۇلار بۇ ئىككىيلەننى كۆتەرگەي. مۇسا بىلەن خىزىرنى كۆتۈرۈپ، شۇ ئاپارغاي دەپ ئۇنى نېمە قىلدى، ئۇنىڭغا گەپ قىلدى. گەپ قىلغاندىن كېيىن، تونۇلدى. خىزىر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۇ چاغدا تونۇپ قالدى. شۇنىڭ بىلەن كۆتەردىلەر ئۇلار بۇ ئىككىسىنى. مەن نەۋلىسىز، ھېچقانداق ئەجىر ئالماستىن، پۇل ئالماستىن كۆتەردى. يەنى كېمىگە بېسىپتۇ. شۇنىڭ بىلەن كەلدى بىر قۇشقاچ. پەس ۋەقە بولدى بۇ قۇشقاچ. كېمىنىڭكى بىر تەرىپىگە، بىر قىرغىغا قۇشقاچ قونۇپتۇ. پەس چوقۇدى بۇ قۇشقاچ بىر چوقۇماقلىق ئىككى قاتار دېڭىزغا. دېڭىزغا بىر چوقۇپ، يەنە بىر چوقۇپ، يەنە چىقىپ مۇشتاق چوقۇپتۇ. قاندىن كېيىن دېدى خىزىر ئەلەيھىسسالام مۇسا ئەلەيھىسسالامغا، يا مۇسا، كام ئەمەس، كېمىمىدىن مېنىڭ ئىلمىم ۋە سېنىڭ ئىلمىڭ ئاللانىڭ ئىلمىدىن. مەگەر ما قۇشقاچنىڭ دېڭىزدىكى ئاز، دېڭىزدىكى سۇنى كېمەيتقاندەك، بىر قاتار تۇمشۇقى شۇنداق تىققاندەك ئاشتاق كېمىدى. بولمىسا ئاللانىڭ ئىلمى، ئىككىمىزنىڭ ۋۇجۇدىدىكى ئىلىم بۇنىڭ ئۈچۈن ھېچقانداق ئاللانىڭ ئىلمىنىڭ ئالدىدا ھېچقانداق نېمىسى يوق. مانا كىچىككىنە دېگۈدەك بىر نەرسىسى يوق. كېمىپ كەتسە ئاران مۇشۇ كېمىيدى، بولمىسا يوق. مانا ئاللانىڭ ئىلمىنىڭ ئالدىدا مۇنداق كاتتا زات ئاللا دەپتۇ. ئانداق بولغاندىكىن كىچىككىنە بىر ئەھكامنى تەبلىغ قىلىمەن دەپ ۋاق-ۋاق دەپ قويساڭ، ئۇ چاغدا مەندىن كاتتا ئالىم دەپ قالما، دەپ مۇشۇنداق دەپتۇ. شۇنىڭ بىلەن، ئىللا كەننەقرەت دېگەن مۇنداق چوقۇلدى دېگەن گەپ. شۇنىڭ بىلەن، مەقسەت قىلدى بۇ ئىككىيلەن، نېمە، مەقسەت قىلدى خىزىر ئەلەيھىسسالام، مانا كېمىدىن بولغان، كېمىنىڭ تاختايلىرىدىن بولغان بىر تاختاينى ئۇنى مەقسەت قىلدى. پەس ئۇنى تارتتى دەيدۇ. قانداق بولدى ئەمدى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە كېمىنىڭكى بىر تاختىنىڭ ئۆزى سۇ نېمە بولامدۇ ئەتراپىدىكى؟ بۇنى تارتىمەن دەپ تارتىپتۇ. تارتقاندىن كېيىن مۇسا ئەلەيھىسسالام دېدى، قومۇن ھەمەلۇنا بىغەيرى نەۋلىن. بۇ بىر قەۋمدۇركى، ئۇلار بىزنى ھېچقانداق پۇل ئالماي بىزگە ئاشۇ كېمىنىڭ ئۈستىگە كۆتەرسە. كۆتەرگەندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە سەن مەقسەت قىلىۋاتىسەن، ئۇ ئۇلارنىڭكى كېمىسىنى. ئۇلارنىڭ كېمىسىنى مەقسەت قىلىپ، ئۇنىڭكى نېمە قىلىۋاتىسەن، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ كېمىنىڭكى ئۆزىنى، مانا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى يېتىسەن، ئۇ كېمىنى تاشۇكى ئۇنىڭكى ئەھلىنى ئېقىتىۋاتىمەن دەپ. مانا مۇشۇ كېمىنىڭكى ئەھلىنى ئۆزى سۇغا غەرق قىلىۋاتىمەن دەپ، بىر تار ياغىچىنى ئۆزىنى چىقىرىۋاتتىڭ يا، بۇ قانداق قىلغان، ئۇ پۇل ئالماي بىزنى كۆتۈرۈپ مۇشۇنداق بىر ئېلىپ مېڭىۋاتسا دەپتۇ. دېگەندىكى دېدى، شۇنىڭ بىلەن دېدى خىزىر ئەلەيھىسسالام، ئايا دېمىدىم مەن ساڭا، جەزمەن سەن قادىر بولالمايسەن، مەن بىلەن سەبرى قىلىش جەھەتتە مەن بىلەن بىللە مېڭىپ قادىر بولالمايسەن دېمىدىممۇ؟ دەپتۇ. دېگەندىن كېيىن دېدى مۇسا ئەلەيھىسسالام، لا تۇئاخىزنى بىما نەسىتۇ. مېنى تۇتمىغىنسەن، ئانداق بىر ئۇنتۇلۇپ قاپتىمەن. مەن ئاۋەت دېگەن گەپكە ساڭا بەرگەن گەپنى ئۇنتۇلۇپ قاپتىمەن، ئەمدى تۇتما ئۇنى. ئەپۇ قىلىپ كەت، دەپتۇ. بولدى، بۇ بىرىنچىسى بولدى، مۇسا ئەلەيھىسسالامدىن ئۇنتۇلغانلىق بىرىنچى قېتىم بۇ بولۇپ قالدى. ئاندىن كېيىن يەنە ماڭدى بۇ ئىككىيلەن دەيدۇ. ماڭغاندىن كېيىن شۇنداقلا قالسا بىر غۇلام ئويناۋېتىپتۇ، بىر نەچچە بالىلار بىلەن بىللە بىر بالا ئويناۋېتىپتۇ. شۇڭا ئالدى تۇتتى مۇسا ئەلەيھىسسالام ئۇنىڭ بېشىنى ئۈستۈن تەرىپىدىن. يۇلدى خىزىر ئەلەيھىسسالام ئۇنىڭ بېشىنى ئۆزى قولى بىلەن يۇلۇۋەتتى دەيدۇ. ئاپىرىپ تارتىپ يۇلۇپلا ئېۋېتىپتۇ. ئېۋەتكەندىكىن مۇسا ئەلەيھىسسالام دېدى، ئەقەتەلتە نەفسەن زەكىيە بىغەيرى نەفس. ئايا بىر نەپسنى ھېچقانداق بىر نەپسسىز، يەنى ئۇنىڭكى قارشىلىقىغا بىر قىساس ياكى بىر نەرسە ئالماستىن سەن بۇنى ئۆلتۈرۈۋاتامسەن، بۇ قانداق قىلغىنى؟ دەپتۇ. دېگەندىن كېيىن، دېدى خىزىر ئەلەيھىسسالام، ئايا دېمىدىم مەن ساڭا جەزمەن سەن قادىر بولالمايسەن، مەن بىلەن مېڭىش جەھەتتە قادىر بولالمايسەن دېمىدىممۇ؟ دەپتۇ. دېدى ئىبن ئۇيەينە، مۇشۇ ئەۋكەتتۇر، ئەمدى ماۋۇ رىۋايەتنىڭ ئۆزى دەپتۇ، ئەمدى بۇ نېمە ئىكەن؟ شۇنىڭ بىلەن يەنە مېڭىپتۇ بۇ ئىككىلى. ھەتتا ۋاقتىكى كېلىۋىدى بۇلار بىر يېزىنىڭكى ئەھلىگە كېلىۋىدى. مانا ئىستەتئاما. يەنى تائام بېرىشنى تەلەپ قىلدى. بۇ ئىككىيلەن ئۇ ھېلىقى يېزىنىڭكى ئەھلىدىن تائام بېرىشنى تەلەپ قىلدى. ماڭا بىر يېمەك بەرسەڭ بىزگە، دېدى. دېگەندىن كېيىن ئۇنىمىدى دەيدۇ. شۇكى، ئۇلار ئۇنى مېھمان قىلىشقا ئۇنىماپتۇ. ياق، مېھمان قىلمايمىز، بىر نەرسە بەرمەيمىز دەپ. شۇ دېگەندىن كېيىن پەس تاپتى دەيدۇ. بۇ ئىككىيلەن شۇ يېزىنىڭ ئۆزىدە بىر تامنىكى ئىرادە قىلدى. شۇكى، مەن چۈشۈپ كەتكەي. يەنقەززۇ. يەنى شۇكى چۈشۈپ كېتەي دەپ قىيغىيىپ قالغان بىر تامنىڭ قېشىدا ئاشۇ شۇنى تېپتى. تېپىپ قالغاندىن كېيىن شۇڭا خىزىر ئەلەيھىسسالام بۇ تامنىڭ ئۆزى تۈك، يەنى ئۆرە تۇرغۇزۇپتۇ. چىڭ قىلىپ قويۇپتۇ. قىلىپ قويغاندىن كېيىن دېدى خىزىر ئەلەيھىسسالام، ئىشارەت قىلغۇزام ئۆزىنىڭكى قولى بىلەن پەس ئۇ تامنىڭ ئۆزى ئۆرە تۇردى دەيدۇ. سەل قىيغىيىپ كەپتىكەن، چۈشۈپ كېتەي، چۈشۈپ كېتەي دەپ. شۇنىڭ بىلەن مۇسا خىزىر ئەلەيھىسسالام قولىنى ئىشارەت قىلىپ مۇنداق قىپتىكەن، تۈپتۈز بوپتۇ. تۈپتۈز بولغاندىن كېيىن مۇسا ئەلەيھىسسالام خىزىر ئەلەيھىسسالام دەپتۇ. لەۋ شىئتە لەتتەخەزتە ئەلەيھى ئەجرا. ئەگەر خالىساڭ سەن، ئالساڭ بۇ تامدىن ئۆرە قىلىپ بەرگەنگە ئاساسەن بىر مۇكاپات، بىر پۇل ئالغان بولساڭكىنە دەپتۇ. دېگەندىن كېيىن دېدى خىزىر ئەلەيھىسسالام، مەن بۇ، مەن بىلەن سېنىڭ ئوتتۇراڭدىكى ئايرىلىپ كېتىشىم مۇشۇ، دېدى دەيدۇ. شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئاللا تائالا مۇسا ئەلەيھىسسالامغا رەھىم قىلسۇن. ئەگەر مېنى، ياخشى كۆردۇق بىز، ھەر ئاينى ياخشى كۆردۇق. ئەگەر سەبرى قىلغان بولسا مۇسا ئەلەيھىسسالام، ھەتتاكى قىسقا قىلىپ بەردى مۇسا ئەلەيھىسسالام بىزگە بۇ ئىككىسىنىڭكى ئىشىنى قىسقىچە قىلىپ بەردى. مۇسا سەبرى قىلىپ تۇرغان بولسا، يەنە بىر ئىشنى دەپ بەردى. مۇشۇنداقچۇ ئىشتىن مەھرۇم قالدۇق ھازىر. ئاللا مۇسا ئەلەيھىسسالامغا رەھىم قىلسۇن دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دەپ كەتتى دەيدۇ ئەمدى. مانا ئانداق بولغاندىن كېيىن مۇشۇنىڭكى، مۇشۇ قىسسىنىڭكى ئۆزىدە، يەنى ئەھلى ئىلىم بولغان ئادەملەرنىڭكى ئۆزى قانداق قىلىش كېرەككەن، ھەر قانداق بىر نەرسە بىلىپ كەتسىمۇ، بۇنىڭغا نىسبەتەن ئىلىمنى ئاللاچۇ بىلىدۇ. ئاللاغا ھاۋالە قىلدىم. بۇنى ئاللاھۇ ۋاللاھۇ ئەلەم دېگەن مۇنداق بىر گەپنى نېمە قىلىش كېرەك؟ دېيىش كېرەك. بۇ ئەھلى ئىلمىنىڭكى نېمىسى بۇ؟ ئەخلاقى دەيدۇ ئەمدى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.